بتسعن شوعتنت بحموش ميجا هرز بFM باند بمنقدي راديو لورا كاب كتما زوريك سويزرلاند زفنو تحسوتات راديو برهان حيزنا أب معبل نركب عزوزن لباون سلامتنا ننابزل لكم يبصحكم أبستفل عليه كورنعت علم تركبو زخبركم زخبركن سمعتنا نايلومي زعبي كفال تحسونا نأقباب مغطاب جنزب دحسي سلوم كالت وساق تحسوتاتن تعم زيماتاتنا واهيدنا نباخاتكم كنبلو عبدو محمد عندو سابا قبر مسكالن أبسرات ولدن بمخان مساقاتكم علينا كساب فتسامة مدباتنا مسانا خطانحو داقيمنا بخبري نعدمكم داغماي سلامتانا يبصحكم زخبركم زخبركن سمعتنا كمتي قدما بيلنا زحبرنايو بتسعن شوعتنت بحموش ميجا هرز بFM باند بمنقدي راديو لورا كاب كتما زوريك سويزرلاند زفنو تحسوتات راديو برهان فليموس دروكا بزا أقدمكم سمعكم نايدم تاوي تسفاي محارف حيران أبرهت كوالنكرن درفي فليمولوم أب زحلفة قنيات بأفريكان دياسبورا زتدالوه أب كبابي برن أستمهرو نايتعنا ويكاتعنا وأستمهرو توهيبو نيرو أبالنا عبدو محمد عندو أبتبوتا ترخيبو سمو زبالة حفشاوي تعزبتي ويكا تحستو بز السعب أغريبو له سابا قبر مسكال كتقربلنا سابا مايكروفون نباخي بعلت 10 شوعات حدار 2018 أب كتما برن ببيت مخري أفريقيا ودياسبورا استودبه سدتن تعنان بزبلار استي أستمهرو توهيبو نيرو أما خفتتي أستمهرو بريسيدنت بيت مخري منيستر ماتياس إيكا أبز اسمعو قال أفريقيا وبيت مخري دياسبورا باقات أمش همني عمت مسراتو سدتنياتات أب حبرتسب نكوهاهد زكألو كم زيز عارب متكاس مكتثالت عنا أما عالتاوي ودك سبات والسان بمخانو أبز عمد زنعو زدسس أستمهرو كوهاب كم ستودبه أرديو نتا أستمهرو زدرع مزنعتاو صحفات حتى ارتمال اختاتن زم حلالو فدما أمسكينو أب هوسبيتال يونيفرسيتي جنيف حلافيت مدب سدتن تعنان دكتور صوفي دوخي بدياسبورا أفريقيا زفلطو أب أهجر أفريقيا وزأزلو أفريقياويان سدتنياتات 4 مليون كم زبطحو بمتكاس كابزيون 120 شح أب سويزرلاند كم زركبو أرديا بمسرد دكتور صوفي زقربتو تصاب أب علم بحفشة وشت أو مزبال زقاطمون زتسددون 250 مليون يبصحو انتو خوني ازوم بسنكي تفطرأون سبسرحون شكرات سددو ابتو عقبا زحتو لبوتا قدا يستفلالي أدلو كم زخونو تحبيرو صوتا عدمي درجات مرتي هايمانوت مبقولن كابتك اندز دكاسيو بفلي أب سويزرلاند ما بسنك زلون ويزيتو وحبهم ورقت أدلو مسرتها وأقلقلوتات كم زقاطمهم دكتور صوفي أب صحفا أسفير الله أقلقلوت عنا سب أو مسلد أمبر بزخون ملكي أدلو ككبرو اللي يقولون زبال الدكتور صوفي أب سدتنياتات أتوكير زوهب لهمتاوي قمقامات
ጩን መበቆሉን ሕማማት ኣብ ስደተኛታት ከም ዝኾነ ከም ዝገብሮን ስነፍልጠታዊ ከም ዘይኮነን ኣገንዚባ ደቂ ኣንስትዮን ሕቶ ጥዕና ምዝብላ ርእስቲ ኣስተምህሮ ዝሃበት ከዓ ካብ ፍራይቡርግ ዝመጸት ዶክተር ችርስቲን ቦቺ ሞኽልያ ኣደ ሸኸም ኩሉ ስድራ እትስከም ብምዃን ዝተፈላለዩ ሽግራት እያ ትቃላዕ ዝበለት ዶክተር ችርስቲን ጾታዊ ኣድልዎ ተነጽሎ ናፍቆ ስድራ ቤትን ሸኸም ናብራን ኣዝዩ ከም ዝብድሃ ስለ ዝኾነ ድማ ኣካላውን ኣእምሮኣውን ምክትታል ጥዕና ከም ዘድልያ ኣብሪሃ ኣብ ርእስቲ ኣብ ጉዕዞ ስደት ዘጋጥማ ዝተፈላለዩ ሃስያታት ሕቶ ወረቐትን መጻዕ ዕድላን እውን ንኣእምሮኣ ዕረፍቲ ከም ዘይህብ ኣረዲያ ካብ ቤት ጽሕፈት ኣገልግሎት ደገፍ ሕሙማን ኤድስ ከተማ በርን ፍራው ባርባራ ዝቫለን ቦገና ኣብ ስዊዘርላንድ ኣስታት 20,000 ልኹፋት ኤድስ ከም ዘለው ጠቂሳ እቲ ሕማም ክግታእን ተሰከምቲ HIV ቫይረስ እውን ጥዕንኦም ኣብ ምክትታል ክዋስኡ ኣፍልጡ ኣብ ምዕባይ ቤት ጽሕፈቶም ዝተፈላለዩ ንጥፈታት ከም ዘካይድ ኣነጺራ ብርዱእ ምኽንያት ሰባት ብዛዕባ ዚ ሕማም ግልጽ ኮይኖም ኣይዛረቡን እዮም ዝበለት ፍራው ባርባራ እቲ ቀንዲ መተሓላለፍቲ ቫይረስ ኩሉ ሰብ ክርድኦ ሸለል ክብል ከም ዘይግባአን ኣዘኻኺራ ትሑት ኣፍልጦን ዝተፈላለዩ ኩነታት ናብራን ንዝተፈላለየ ሽግራት ከም ዘቃልዑን ኣመስሪታትሉ ንስልጠናታት ስደተኛታትን ኣመልኪታ ንዝህብዎ ኣገልግሎታትን ትሕዝቶኦምን ብዝርዝር ዘቕረበት ከዓ ኣብ ቤት ጽሕፈት ቀይሕ መስቀል ካንቶን በርን ሓላፊት ስልጠናታት ስደተኛታት ፍራው ኣና ኣሸርያ ማሕበር ኮማት ይኹኑ ጥሩንፋት ሰባት ብመልክዕ ውዳቤ ንስልጠና ጠለብ ምስ ዘቕርቡ ቤት ጽሕፈቶም ነፃ ኣገልግሎት ከም ዝህብ ድማ ኣረዲያ ኣብ መወዳእታ ተሳተፍቲ ንስደተኛታትን ዓሌታዊ ኣድልዎን ሕማማት ኣገልግሎት ጥዕናን ካልእን ዝድህስስ ዝተፈላለዩ ሕቶታት ኣቕሪቦም
نبشاي تبنت شاي تبع الأوتوبوس بتملالس بيا شاي أقول لنا بعدي تمالي كمزان بالشاي تبع الفارد كمزع براني بيا شاي تبع الفارد كمزع براني بيا شاي سماي قرقام كيانا عقد بالشاي تبع البابر كابر حط تشدر يا شاي تبع البابر كابر حط تشدر يا شاي بتتسحب من كيانا عقد بالشاي تبع المركب بحر التوالف يا شاي تبع المركب بحر التوالف يا شاي كم معبل كم حساس في خلينا عالم الشاي መደብና ካብ ዝፍልም ክሳብ ሕጂ ምሳና ክትሉ ተስፋና እዩ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ብምዃን መደባትና ኣብ ምክትታል ትርከቡ ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ሕጂ ድማ ካብ gggsn.ch ዝረኸብናዮ ሕፅር ዝበለ ምኽሪ ሓዘል ሓፀርቲ ጽሑፍ ከነቕርበልኩም ከመይ ጌርና ጽቡቕ ጥዑይ ሕሱር መግቢ ንምግዛእ ይከኣል መልእኽቲ ንምሕላፍ እዩ ኩሉ ግዜ ክንገዝእ ክንከይድ ከለና ዝርዝር ኣቕሑ ናይቲ እንገዝኦ ኣብ ወረቐት ክንጽሕፎ ኣለና እቲ ንዓና ዘገድሰና ጥራይ ክንገዝእ ኣለና ኩሉ ዝተረፈ ክንጥቀመሉ ይግባእ እቲ ሙሉእ ጠለብ ንምድላው መመላእታ ክንጥቀም ኣለና ብህርፋን ናብ ናይ ዕዳጋ ቦታታት ክንከይድ የብልናን ነስተውዕል ካብቲ ዝሓሰብናዮ ንላዕሊ ክንገዝእ ስለ እንኽእል ዕብይ ዝበለ መትሓዚ ኣቕሑ ክንማላእ ይግባእ ንንውሕ ዝበለ ክጸንሕ ዝኽእል ሃለኽቲ ኣቕሑ ኣብ ዓቢ መትሓዚ ዝተዓሸገ ክንገዝእ ይግባእ ሓድሽ ወይ ቁሩብ ዝተመስርሐ መግቢ ክንገዝእ ኣለና ድሉ ኣቕሑት ኣይንግዛእ ዘይተመስርሑ ወይ ቁሩብ
ዝተመስርሑ ኣቕሑ ኣብቲ ዝሓሰረ ቦታ ብመጠኑ ጽቡቕ ወይ ዝሓሸ ኣማራጺ ክኾኑ ይኽእሉ እዮም። ንቆልዑ ዝኸውን ፍሉይ ኣቕሓ ብዝኸበረ ዋጋ ካብ ምዕዳግ ንቆጠብ። ኩሎም ሃለኽቲ ኣቕሑ ኣብ ጽቡቕ ቦታ ነቐምጦም። ኣብ ኣዝዩ ላዕሊ ወይ ኣዝዩ ታሕቲ እስከፋለ ዝተቐመጠ ኣቕሑ ረኣይዎ። እቶም ዝሓሰሩ ኣቕሑ ኣብኡ ክትረኽብዎም ኢኹም። እቶም ዝኸበሩ ድማ ብቑመት ማዕሬኹም ይቕመጡ። ነቲ መዐሸጊ ንርአዮ። ዋጋታት ንሓደ ኪሎ ን100 ግራም ወይ ንሓደ ሊትሮ ነወዳድሮ። ንሓደ ዝተዓሸገ ኣቕሓ ወይ መግቢ ምስ ከፈትናዮ መሊስና ጽቡቕ ጌርና ክንሪኦ ይግባእ። ወይ ድማ እንደገና ከፊትና ኣብ ታኒካ ዘይኮነ መቐመጢ መትሓዚ ገልቢጥና ነቐምጦ። እቲ ዝተረፈ ድማ ኣብቲ ዝተኸፍተ ታኒካ ኣይነቐምጦ። እቲ መግቢ ዝጸንሓሉ ግዜ ምስ ዝወድቀሉ ዕለት ከየዳናግረና ነስተብህለሉ። እቲ መግቢ ዝጸንሓሉ ግዜ ክሳብ መዓስ ክብላዕ ከም ዘለዎ ዝሕብር እዩ። እቲ ሓድሽ መግቢ ኣብ ዝሕል ዝበለ ቦታ ክቕመጥ ኣለዎ። እቲ ዝወድቀሉ ዕለት ድማ ሓደ መግቢ መኣዝኡ ይኹን ትሕዝትኡ ከይቀየረ ዝጸንሓሉ ግዜ ይሕብረና። እዚ ማለት ድማ ነቲ መግቢ ዘዳልዎ ትካል ወይ ፋብሪካ ውሕስነት ማለት እዩ። ብድሕሪት ተጻሒፉ ዘሎ ዕለት ምውዳቕ ንንውሕ ዝበለ ግዜ ወይ ንዝተወሰኑ ኣዋርሕ ብዘይ ጸገም ክንጥቀመሉ ንኽእል ኢና ይብል። ብዛዕባ እዚ ተወሳኺ ሓበሬታ ክንረክብ እንተደሊና ንዕድግን መግብን ዝምልከት ኣብ www.ska.ssn ሰይሃ ሕቶታት ብዛዕባ ኣጠቓቕማ መግቢ ዝምልከት www.consumstenshets.ch ንሕቶታት ባጀት ዝምልከት www.budgetberatung.ch www.caritas.schuldenberatung.ch www.sokos.ch ንምውድዳር ዋጋታት ዝምልከት www.comparis.ch www.pricefairgleichen.ch www.topprice.ch www.heischenoch.ch ሕቶታት ንደገፍ ጥዕና ዝምልከት www.gesundheitserfahrung.ch ሓበሬታ ንጥዕና ብዝምልከት ዝተፈላለዩ ኣቑሑት ድማ www.mixplus.ch ምውካስ ይከኣል። እዚ ኣቐዲምና ክንጠቕሶ ዝጸናሕና ሰባ ከመይ ጌርና ክንገዝእ ንኽእል እንድዩ? እስኪ ሕፅር ብዝበለ ኣነ በዛ ነብሰይ ኣይፅሕፍን እንዴ ተቐዳመይቲ ብዚኣ ዝደስ ዝበለትኒ ንገዝኦም ኣቑሑት ገዚእና ፅሒፍናዮም ክንከይድ ኣለና ዝብል ሕጂ ብዙሕ ግዜ ኣብ ሱፐርማርኬት ምስኣተና ወይ ድኳን ምስኣተና ዝደለናዮ ገዲፍና ዘይደለናዮ ኢና ሒዝና ንመፅእ። ሓሲብናዮ ዝኸድና ካልእ ሒዝናዮ ዝመፀና ካልእ ክኸውን ካብዚ ንምድሓን ክኸውን ክእል እዞም ክንሪኦም ከለና እዞም ደቂ ዝዓዲ ኩለንተን ዝደልይዎና ወረቐት ፅሒፎም ኸዲኦም እሞ ትፅሕፍ ዶ ስኽብ ወገንኪ? እወ እንታይ ምስለካ ኣብ ሳራ ኣነ ንባዕለይ ውንሲ እዚ ትብልዮ ዘለኺ ናይ ብሓቂ ቁኑዕ ዝኾነ ኣከያይዳ እዩ። ንዓኻ እውን ኣብ ብዙሕ ነገር ይሕግዘካ እዩ። ከምዚ ዝበልክዮ ግን ኣነ ከምዛ ስኽ ዘይትፅሕፊ ኣነ እውን ከምኡ እየ ነይረ ቅድሚ ሕጂ ብፍላይ ክሳብ 2016 መወዳእታ ገለ ከምኡታት እዩ ኣካይዳይ ነይሩ። ستيل كسب حجون حد جزية بزي ما دبيعتو زي اللي نون حزي وتسي جن بمدى بنحرد سبيزخ جبر إلى حسيبة يتحفيه تنزل صحف كون كأحزي المسكوت كوخان تنزل وسط كون تيك النجبركو استيجبر مالتي بخمس حجة حق تعيش كايداي والنعي تبغى ناخد خيدو ولا حساب كخمانسي كستاي خونيو شالكي يتسببيو مغنياتو أنا بزقات أخوه حد دستيلك على العل حد دستيلنا على العل كم زعينة بهرتات ينيروني مسكي زيادة خلاميد كيو ولا مالت أنا حجي خلاميد بزح زي في التاني خمو جناي جبرون حجي نوح جزية وسيد الكري نختلم ديو خم زي جبر سب كلش لزخل خميك التفكي أبتي سيستماتي خمالته أو التفاء أتخون أبتي سيستم جزية وسيد الليو جن ننفسي إن معلسي إن قدرت كوا حجي كن حق تحاش أبتسرع كستاعتي اللخو سلاز جزية يوسد نديون سخون أي لمدني اختبلي تخيلني خي من الباش حجي كم ولا أنت جبركي كابزيب كنا زل اختمرتنا أي لو ما خمان تبجيس كسي نفس خي ديسيبلين كتوه بياسي
ክትግደዲ እኺ ባዕሉ ክግደደኪ እቲ ጉዳይ ባዕሉ ክግደደኪ ኻት ሲስተም ስለዚ ክትቀየር ከም ትኽእል ኣምኒ ኣነ እውን ድሕር ነዊሕ ነዚ ልምዲ እዚ ክሕድሮ ኽኢለ ማለት እዩ ኣረበል የቐኒልና ሰባት ተስፋ ንገብር ከዓ ንሕና ብዝናት ክነኣቱ እሞ ሕጂ ናብ ዓብዱ ሓደ ኣዝዩ ኣገዳሲ ንኹላትና ዘገድሰና ኣርእስቲ ቃለ መጠይቕ ገይርልና መፂሎ እቲ ኣርእስቲ ብዙሕ ግዜ ኩላትና ንሽገረሉ ኣርእስቲ እዩ ምክንያቱ ገንዘብ ኣብ ምቁጣብ ዘለና ድኻም መብዛሕትና ሕጂ ኣብ ሶሻል ኮይንና ከመይ ጌርና ገንዘብ ክንቁጥብ ንኽእል ወይ ገለገለ ስክፍታታት ኣለና እሞ ንዕኡ ዝምልከት ሰፊሕ ቃለ መጠይቕ ገይርልና መፂሎ ተስፋ ንገብር ኩላትና ካብኡ ክንምሃር ስለዚ ናብታ መደብ ከነብል ኢና ሳቢ ሰላምታና ይብጻሕኩም ክቡራት ተኸታተልትና ከም መቐልጸልታ እዚ ኣቐዲምና ዘቕረብናዮ መደብ ኣብ መዓልታዊ ናብራናን መጻኢናን ኣዝዩ ኣገዳስን ወሳንን ዝኾነ ኣርእስቲ ክንድህስስ ኢና ዛዕባና ዛዕባ ገንዘብ እዩ ፍራንካ ይብሉ ተዋዘይቲ ገንዘብ እንተሎ ኩሉሎ ዝብሉውን ኣይተሳኑን ኣብ ኩሉ ኩርናዓት ዝነበረላ ዓለም ዝርከቡ ሰባት ይውሓድ ይብዛሕ መዓልታዊ ኣታዊ ይረኽቡ እዮም ካብኣቶም እቶም ዝዕወቱ ግን ኣተሓሕዛን ወፍርን ገንዘብ ዝኽእል እዮም ኣብ ስደት ዝርከብ ህዝብና ኣብ ዘለዎ ይሃሉ ንሎምን ጽባሕን ዕውት ህይወት ክመርሕ ሕልምናን ምንዮትናን ብምዃኑ እምበኣር بعود فاينانس كساب ماسترس ديجري زلون أبزن اتفتز توافير زركبن من اسي جورجو درار تموكرون كلاتون ككافلنا عدمنا لنا جورجو درار بعود محدرا حرشا قدامي ديجري كاب يونيفرسيتي استثمارا كركبن كله بسدت اب سويزرلاندن 10 عام زتقمطن بعود فاينانس قال اي ديجري زرخبن اب فاينانساو محدرا عبتكال توافيرو زسرح زلونيو ጎን ዝድማ ብውልቅ ኣው ፋሕተርተሩ ብመርበብ ኢንተርኔት ንግዲ ጀሚሩ ዝመስከን ነጥፈት ያካይዳሎ ብተወሳኺ ንሕብረተሰብ ክምህር ንዘለዎ ሓፂር ናይ ዕረፍቲ ግዚኡ ብምውፋይ ኣብ ኣተሓሕዛ ገንዘብን ወፍርን ዘተኮረ ሓፀርቲ ኣስተምህሮታት ብዩቲዩብ ይፍኑ ንሕና እውን ኣብ ናይ ቀዳመ ሰንበት ዕረፍቱ ብምጭራት ዕድል ክህበና ምስተወከስናዮ ፍቃደኛ ብምዃኑ ብሽም ሰማዕቲ ሬድዮ ብርሃን እናመስገናዮ أبز قربنا للحتوتات ملسن كنسقركم جورجو درار فلما سلت ذهب كان ناقزي بشم راديو برهانن سماعتان كمسكنا كافتو أبز زحالف قربا غزي أب يوتيوب كزرغو حز جمركا بزعبا موهلال ገንዘብን ወፍርን نعناون كم أدالو تريديو برهان أقداسي أرست بمخانو كندهسسو مريزنا لنا موهلال انتاي مالتي سيفين كابو خنجمر بجمريا يغني لنا زدل زسلا ذهب كان عبدو موهلال كبهال كلو مجمريا كلنا نفلطينا إرترايم في اللابوس بزوح سنة فاتي كنا كم بهلي كابت ترغبو بوحز بلغت نبرك لها زمت وصيتي موهلال زبال كل جزء ما بعدنا نحماق جزديو نتسقم جزديو الكاختقوم تزلكا ገንዘብ كل جزء بحنقولنا كله لو ኣብ ስዊስ ለዝመጻና ዝነበረና ባህል ድማ ክቀየር የብሉን ስለዚ እንድሕሪ ሽሕ ትረክብ ኣለኻ ወይ 500 ትረክብ ኣለኻ ኣነ ኩሉ ግዜ ዝብላሎ መጀመርያ ክንመጽእ ከለና ኣብ ኤን ከለና 500 200 300 ንወስድ ነርና በእውን ክንነብር ንኽእል ነርና ኩሉ ተዘድለና ቀረባት ቡ ከነማልኦ ንኽእል ነርና ወርሒ ይኮነና ዓመት ንኽልተ ዓመት ብኸመን ነርና ኢና ሕጂ ደሞዝ ክውስኽ ከሎ እንታይ ናቲ ንዋህሉ ላይ ከዓብ ዝግባ ነይሩ ነጥፎ ኣይኮነን تي أنا بابراها كل جزء هيوت كم زجبر كيا بعشرة حساب كنا برزي كل سبارلو ب300 فرانك خان نبر 7 الناس لازم كل جزء كابتن السخات رغبو تبلا هيت كا كله أبتدفو ويا بمحشاش ده كونسي كابتزر لك جنزب ريل تزر لك مسرة هوي كتركب لك في اللاي سدران تلوها كل تزجبهم كرهبوك خل الله إذا مالت كن معلتها وماكدونالد كبر له مالتها يكونن زي موهلال زبهال كابتي ديسيبلين زلو أن بابرا زمس وصيت هي زبلانه بومن تردما تناي موهلال بهال زلو سب وي حبرتسب كل جزء كعوتي خاطريو معناته بزي مدب سب ገንዘብ ጥራይ ከዋህልን ተጀሚሩ ትተዋህለ ለገንዘብ መንገዲ ዝህቦነ ተሰብ
ሓደ ሰብ ኩሉ ግዜ ጸሎቱስ ከመይ ገይረ ነዚ ዘለኒ ካብ ወርሕና ወርሒ ሰግር እንድሕር ኮይኑ ካል ነገር ክሓስብ እውን ኣይክልኒ ምክንያቱ ቀዳማይ ተስፋናት ወላ ጸሎትናቱ ንሱ ይክኸውን ከመይ ገይረ ነዛ ወርሒ እዚኣ ክሰግራ ጥራይ እቲ ከዋህል ዝኽእል ሰብ ግን ኩሉ ግዜ ሓንቲ ስጉምቲ ቅድሚት ከይድሎ እንታይ ክገብር ይኽእል ዝብል ሓሳብ ክመጽእ ይኽእል ምክንያቱ እንታይ ክገብር ክትብል ገለ ክህልወካ ክኽእል ኣሎ ስለዚ እቲ ምሁላል ዝበሃል ንካልኦት ኣገዳሲ ሕቶታት ናይ ህይወት ንኽትሓትትን ንኽትምልስን ንኽትመራመርን እውን ዕድል ስለ ዘውህበካ ብዝተኻለና መጠን ሽሕ ይኹን ደሞስካ 500 ይኹን ደሞስካ 300 ይኹን ደሞስካ 10,000 ይኹን ደሞስካ ንኹልና ማዕረ ትምልከት እያ ብሙሉና ድማ በባዓቕምና ክንዋስኣላ ንኽእል ዓውድያ ባህላ እያ ሕራይ ጆርጆ እታ መበገሲት ምውህላል እያ ክነዋህልል ከም ዘለና ንፅባሕ ክንብል ከም ዘለና ንሕማቕ ግዜ ዝኾነና እውን ክንብል ከም ዘለና ከም ምኽሪ ትቐርብ ኣላ ብኸመይ ዝብል ሕቶ ኸ ኣይመጽእ ድሕሪኡ ከመይ ጌርና ክነዋህልል ንኽእል 1,000 ዝወስድ ኣሎ 10,000 ዝወስድ ኣሎ እዞም ሰባት እዚኦም እቲ ተመሳሳልነቶምን ፍልልዮምን ኣበዩ ሕጂ እቲ ምሁላል ብባህሊ ተዋህልሎ ኣሎ ብፍልጠት ወይ ብርድኢት ተዋህልሎ ኣሎ ብርድኢት ምሁላል ብዛዕባ ክዛረብ እንተኮይና ኣነ መጀመርያ ቅድሚ ምሁላልካ ኣብታ ትነብራ ዘለኻ ህይወት ዝሕጉሱኻ ነገራት ኣላሊኻ ክትፈልጥ ኣለካ ኩሎም ቶም ትገዝኦም ነገራሲ ኣብ ደረጃ ሓጎስናትካ ተራ ኣለዎም ድዩ የብሎም ምፍላጥ የድሊ ንኣብነት ኣብ ሕጂ ኣብዚያ ክፋል ክዛረብ ከለኹ ትንስቤዛ ንገብሮ ንግደፎ ትንስቤዛ ካብቲ ደሞዝና ብደረጃ ናይ ኤውሮጳ ክንሪኦ ከለና ዝወሓደ ፐርሰንቴጅ ኣብ ስቤዛ ዝጠፍእ ዝበዝሐ ኣብ ካልእ ክዳውንቲ ድዩ ቴሌፎናት ድዩ ቴሌቪዥናት ድዩ ካልእ ንኽትገዝእ እዩ ዝጠፍእ እቲ ገንዘብ ሕጂ እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ እቲ ምውህላል ወይ እቲ ገንዘብ ምቕማጥ ክመጽእ ትሕሪ ኮይኑ ነፍሲ ወከፍ ትገዝኦ ነገር ስርዒካ ክትሪኦ ኣለካ ንኣብነት ኣነሲ ገንዘብ ከቐምጥ እየ ዝብል ፕላን ዘለዎ ሰብ ዝደልዮ ኩሉ ነገራት ክገዝእ ኣይደልን እዩ ንኣብነት ቴሌፎን ኣለካ ዓመት ዘቐይር ምክንያት የብልካን ዕላማ ናይ ምቕማጥ ገንዘብ ዘለዎ ሰብ ዓመት ክቐይር ብምንም ተኣምር ኣይክእልን እዩ ሓደ ሰብ ዕላማ ናይ ገንዘብ ምቕማጥ እንተዘይብሉ ግን ነቲ ዘለዎ ሕደት ዘለዎ ገንዘብ እንታይ ክገብሮውን ሓሳብ ስለ ዘይብሉ ክብትኖ ጥራይካ ትርኢ ሕጂ ቀዳምነት ዕላማታት ክነማዕብል ክንከል ኣለና ከምዚአን ገንዘብ ኣቐሚጠ ንኸምዚ ክገብረኒ ከምዚ እንተኸይኑ ከምዚ ክገብረ ዝብል እንተለና ነፍሲ ወከፍ ነጥፋ ገንዘብ ሓንጎልና ናይ ግድን ዲኻ ትደልያ እዛ ንብረት ክብለና እዩ ሽዑ እንተደሊኻየ ናይ ግድን ኢና ሕጂ ክንገዝኣ ዘለና እዚ ሕቶታት እንታይ ይገብረካ ነፍሲ ወከፍ ክትገዝእ ከለኻ ንሓንጎልካ ከምዚ መክቲ ይገብረሉ ስለዚ ሕጂ ተድልየኒላ ዘብለካ ምክንያት የብልካ ምናልባት ክትፅበለካ ትሓስረሉ ግዜ ምናልባት ኣብ ካልእ ቻነልስታት ሕሱር ትርከበሉ ቦታ ክትደልለካ ኢንተርኔት ድዩ ብካልእ ኣገባባት ድዩ ከምኡ ክትገብር ከለኻ መንጎት እቲ ኣድላይነታውን ክጎድል ይኽእል እዩ ስለዚ እንታይ ይገብር ዕላማ ዘለዎ ሰብ ኩሉ ግዜ ኣነ ብሂወተይ ገለ ክፋል ናይ ሂወተይ ዕላማ ስለዘይነበረኒ ቴሌፎን ዓመት ይቕይር ነይረ ብዙ ነገራት ክገዝእ ሲ ወላ ሓንቲ ኣይሰክፈኒ ነይሩ يغمد نيرت بهالنا مقمات نير نجن علامة نتصور سلزي نبرن تجنزب نخط فوق خلص كم زي مخلقتاي نبرن زي التليفون جزء يجز أبزج جي زي كم أيكونكم تانا جرس برج تدلين دي أي مرمرة تدلين أنتو خينا أبينا جز حجي ده تدلين ده لا ولا توصلنا جزء لين تلفزيون نجدنا يكون عبي كدليكا تازلات كأخل تخد كون تخليها ስለዚህ እቲ ክንፈልጦ ዘለናቶም ዓበይቲ ገንዘብ ክወስዱና ድኽእሉ እጂ መብዛሕትኡ ሴቭ ግበር ተልካ ሓደ ሰብ ምግቢ ምብላዕ ኣቋርጾ ይደሊ ኖ ኣብኡ ይኮነን ዘሎ ሴቪንግ ቴሌቪዥናት ዝገዛውቲ ናይ ሓበሻ ራእዮ ኣብ ስዊስ ካብ ካልኸ ይከና ናይ ሓበሻ ገዛውቲ ብኣቨሬጅ ክንሪኦ ከለና ዝበለፀ ገዛውቲ ዝጠበቐ ዝበዝሐ ገንዘብ ዝወሰደ ገዛውቲ ዘለና ካብ ካልኦት ስለዚ ሃብተምና ይኮናን ገንዘብ ዕላሙ ስለዘይተረዳና ፅባሕ ንጎ ካብዚ ዓዲ ውፅእ ተባሂልና እኮ ጉሒፍና ኢና ከዚ ንብረት قرش كمان كابن الرغبة يبلنا زي كتستوعب كتكلم لكن إحنا زيادة بنبل حلنا ورجعنا رأيهم كمان تمنجس كل جزء صعب عنا زلوا زياتهم سي صراحة زي بقولهم تهدي مثل جزاء وتكيرهم الله كابي مسألة زجنزب حتى هذه زل على لهم زلوا نغمتنا يران تنخون نزخل لا يمثل زي كنستوعب كنكلام لنا أبين أطفال جنزبنا خنا لنا سلمتين أطفال لنا أو خنا لنا تي كابوز غسل دمات سلمنتايا مع بيلان تايكن قبر لنا ابز غسل حطه من اللي سيخيله جنب بحفشه كابتات افاف انا اوصاص انا ገንዘብ ናሲ ከነስተውል ከም ዘለና ጥራይ ክዛረብ ዝደላም ናይ ምውህላል ኣገባባት ንኣብነት ተንኪፍካ ከም ዘለሃ እቲ ናይ እንገዝኦ ነገራት ኣድሊና
ክንገዝኦ ለና ካብልና ክንጥቀመሉ ዘለና አገባባት እንታይ ይመስል ያ ሕጂ ይፈላለን ዲ ባህሪያትና ናብነ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ተፈላለና ንሪኢ ኣለና ደቂ ተባዕትዮ ዝበዛሕና ገንዘብ ኣብ ክዳን ወይ ኣብ ካልእ ኣይኮናን ብሓፈሻ ነጥፍእ ደቂ ተባዕትዮ ዝበዝሕ ገንዘብና ኣብ ደገ ሻሂ ምስታይ ኣብ ደገ ብምምሳይ ኣብ ደገ ምብላዕ እሱዩ ገንዘብ ዝወስደልና ሓደ ሰብ በይኑ እንተኮይኑ ይርዳእካ እዩ ገንዘብ ጥራይ እኹል ኣይኮነን ሰብ ክዘናጋዕ ሰብ ክረክብ ደሊ እቲ ከምኡ ምዕቡል ኮሚኒቲ ስለዘይብልና ድማ ግድን ኢኻ ኣብ ደገ ክትወፅእ ትግደድ ጽቡቕ ማለት ኣይኮንኩም ነፍስና ክንርም ክንክል ኣለና ካልእ መንገዲ ክንፈጥር ክንክል ኣለና ገንዘብና ብምብታን ዝመጽእ ሓጎስ የለን ኣብ ደቂ ኣንስትዮ ተሪኻዮ ግን መብዛሕትኡ ግዜ ኣነ ካብ ናተይ ባህል ማለት እዩ ከም ናተይ ርዲት ማለት እዩ እኹል ዝበሃል ቃል የለን ኣብቲ ናተን ሂወት ያእኽለኒ ዝበሃል የለን كل جزء كجزء كقمت يتبلس عند كلون غير ግን بحفشة تروي خلها زمت فاشن زمت نبرت تي دليان نجار أنا سي مجلس أي رخبلوني كران الله بابا عينته هجي نايز عادو ترى عند دخون سكوي أركبالو تبر بتنا إرترا خالله تنا إرترا فاشن بمولو كركبالي فتنا تنا أوروبا دما كلتيو نبرت على كذا እንጂ ወድስ ኢን ሓደ ይድመርጽ ክዳን ይድመርጽ ክዳን ይድመርጽ ገዙ ገለ ብዙሕ ይግደስኒ ወይ ገለ እንጂ ብፍላይ ደቂ ኣንስትዮ ኣብ ተሓዳርካ ኣገዳሲ ባእታ ዘለዎን ስለ ዝኾነ ከስተዑላ ኣለወን ክዳን ሓንቲ ክዳን ገዚእኻያ $200 ስለ ዝገዛእኻያ ኣብ ዓመት ክልተ ግዜ ትኽደና እንተለኻ ናይ ብሓቂ ጥፍኣት እዩ ዝበሃል እዚ ካልኣይ ካብ ዓድና ክዳን ምብላይ ዝበሃል ካሎ ተኸዲንካ ከተብልዮ ኣለካ ስልካ ኣብ ኣርማድዮ ተቐሚጡ ተኸዚኑ ወይ ሽጦ ተመሊስካ ክሸጠሉ ኣብ እንታይ ኣብ ዘለና ግዜ እንታይ ክትገብር ትኽእል ንኣብነት ዙርያታት ገዚያ ፋሽን ትፈቱ ጓል እንተኮይና ምስ ተጠቀመትሉ ክሸጦ ክትክእል ኣለዋ ኣብ ኦንላይን ድዩ ገለ መለ ብሻለካ ሓድሽ ኢላ ደይኮነስ ተጠቂመሉ ግን ስቲል ሓድሽ ዘሎ ክሽየጥ ዝኽእል ነገራት ኣሎ ሼሪንግ እንድሕር ንስኻ ተጠቂምኩል ናብ ካልእ ክኸይድ ዝኽእል ተኮይኑ ሰይፍ ትገብር ኣለኻ ኣትሊስት ሕብረተሰብ ብምልእኻ ሓድሽ እሞኻ ኩሉ ግዜ ዘዝመፀ ትገዝእ እንድሕር ኣለኻ ብሓቂ ጥፍኣት እዚ ዘጂ ናይ ሪል ኣተሓሳስባ ፀገም ኣሎ እየ ዝብላኒ ምክንያቱ ኣብ ፌስቡክ ዘዝመፀ ንድሕር ኮይኑ ትምኒትካሲ ከቢድ እዩ ዓቕምታት የለን ድሓርጋት ንብረት ሕሱር ኣይኮነን ኣብዚ ክሰብ ሕሱር ክኽደን ይኽእል እዩ እቲ ናይ ዙርያታትን ገለመለን ናይ ባህሊ ፀገም ኣለኒ ማለት ኣይኮንኩን ክቡር ኮይኑ 200-300 ናሃብካ ኩሉ ግዜስ ኣይከውን ስለዚ ብመሰረቱ ነዞም ዓበይቲ ነገር ናይ ባህሊ ናይ ተሓሳስባ ለውጢ ክንገብር እንክላለን ዝገዛናዮ ክዳን ከነብልዮ ክንክደኖ እንክላለን ሓንቲ ዙርያ ካልኣይ ንእሽተይ ሕንፃፅ ተቐይርዋ መፅያ 200 ካብ ትገዝእ really تحلفني الكابتناي كلام كم خارا كتمرصلو تخل الله زين تتغيرو ابزنا وحه كنعوات نغلينا كالاي انا كل غزي زبلاز دلي كنا وهلل لنا يلنا سدرانا نفتينا قلنا سدرو زي فتو وي بيتسبا بيرترا زلوك حق زي دل سب يرتراو الله يبلني يعني هذا غزي كن حدار انتلنا خوينو قدام منت كنفتوم زغبانا بنات يرداداتهم دقنا كل جزء ولا جنزب عمت قبلكم كله أنا نعم زخوني زارب زلقج نسدرانا بيرتراز زلوا أكيد كاب بيزنس دك أحوات كم زاد نعوي ليكم كن زارب زلوا سوي قبر تبوق سنايو حوقام حجاز كفال نايتي جواز بلنا بهالي زلنايو جن قدامنا نايزيوم سخزلوا قالوا نحجت رايد يكون أسرع عامات 3 عامات بحج مثلا بزعبوهم مساتهم هيوتهم بخميك معرو نعو زخون من قدك كنفتر كنكلا لنا ስለዚህ ትነጥፎ ገንዘብ ትነዋሉላ ገንዘብ ኩሉ ግዜ ነታ ስድራኻ ነተሓዳር ካን ዘማእከለ ከውና ኣሎ ዛ ስድራይሲ በዚ ዝገብሮ ዘለኹ ወጻጻ ገንዘብ 10 ዓመት ኣብ ከመይ ደረጃ ክትልያ በዚ ነብሮ ዘለና ኣገባብ 10 ዓመት ኣብ ከመይ ደረጃ ክንህሉይና ጥሮታ ምስ ወጻና እንታይ ክንከውናን ክንብል ክንክላለና ናይ ሕጂ ጥራይ ክንሓስብ የብልና ኣብ ስዊስ ኢና ንቕመጥ ዘለና ኣብ ስዊስ ነፍስ ወከፍ ሰብ ካብ 10 ዓመት ጀሚሩ ድሕሪ 3 ዓመት ዝኾነ ይዝሓስብ ወዲ 10 ዓመት ስዊሳዊ ረኺብካ ተዛረቦ ብዛዕባ ሬንት ጽቡቕ ኣፍልጦ እዩ ዘለዎ ወዲ 65 ዓመት ምስ ኮነ ክንደይ ክኽፈል ኣለዎ ይሓስብ እዩ ኦልሬዲ ኣብ ሕጂ ኮይኑ ስለዚ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ክንማዕብል ኣለና ናይ ሕጂ ዘይኮነ ድሕሪ 30 ዓመት እዚ ናይ ኣለው ምንም መሃሮ ናይ ሴቪንግ ድማ ንጽባሕ ድሕሪ 2 መዓልቲ ሚልዮነር ክትኮን ኣይኮነን ድሕሪ 3 ድሕሪ 4 ዓመት እንታይ ደረጃ ክንበፅሕ ንኽእል ብቁጠባ ንዑ ዘርኢ ኣነ ክዛረብ ድሌ ደሎ ወረገ ኣይጠቐስካያን እምበር ኣብ ገሊኡሲ ናይ ክልተ ብሄር ባህላዊ ክዳን ናይ ክልተ ብሄር ስልማት ኣሎ ደረቲ ኑቲ ኣገባብያ ኦኬ ሕጂ ኣብቲ ጥረ ገንዘብ ናይ ምውህላል ክንምለስ ጥረ ገንዘብ ናይ ምውህላል ዕድል ከመይ እዩ ኣብ ስዊስ
نفلوتو نفتو سويس كابتن بعالم زلا على درجة دموز تخفل هجريا أنا كل جزء بلا سويس ماغنيتيا في اللعب بعال بازل تقمت تخين كابرو يخاطريو إذا فرنساويان كتس عارف يخاطريو جرمانيان كتس عارف يمدري نابزن خماتو هذا جزء أب سويس كنا نتهاجر شما خنا بلاش زي صغير كا يعدي قال خنا بالكالناس تملسنا نفسنا نتصرف سلنا كندي سب أنا يونيفرسيتي مهار كلهم سايكل تسلسة أمريكان كنداويان نيرهم نابزع عدنا قمتو زجبروز نبرز عارك جلس الكايكلني بقى زي فحروا بوتاي بلو من نابزع عد كف قبلوا لي زغل من قدن خرابو أي فكروني نيرو جن بقى كم عينة سبسي لك كم زين هنا كاب سهرة المسألة كم عينة مينتاليتي نيرو كاب خير يا بالليل سب كندي أبسبق سجعتها زلوا عد خمسة لنا فلت على نمجمع يا مالتي بو متر هجي ولا تي جالك هبتك بلاش والناس خالد السوشيال كله خذوها بكا جنزب رأيه أبكال عالمكم يلا سب سرهي كندو دمس سرح رغيبي الكاور حسب وفير كاي كندو دمس زي أزيو تبغى عديو تبغى جنزب الله بفلا يا جل كفالات ناين سويس نقمات كم بعد بازل لعبنت أب جرمن كنا ممكن جزء نخلي ناس لذي نخد سوري جنزب نخد وهلل سبسح الثلاثة لك كابي كتوهلل تخلنا بنت أنا هجي سمي هذا جزء سوري كم زي كأنا بيوت رايد جزء كاب ميكرو زبل سبعة فاين أجمع باللين جن هذا جزء كتفلت على كدرجة أتويخا بيو ويكم زي كبر مكبك جزء عمتها على كاري سلامنتاي كابتن نورمال جزء خاوت كشين كخبل زيت لاون وكت عنا له نحن يقدركم مخدله خين كلمة جبابات كدله كلا لكن يقدر يكون كبر مجزع كم زي معبول كجبرك ويا هبتام زجبرك كم بهلل لنا هنا تبغ خدن تبغ زجاجيز بيلعب تبغ ريستورانت زغيت هبتام كين يسمعن نو تغيري زي definition زي هبتامات اب نورمال جزايم زنبرو هبتامات نورمال كده نيم زخدنو اب امريكان تغيت كان فيسبوك وناني 5 بليون دولار يو ماليا جنا يكيرني حنت ماليا دلاتو شدش شوعاتك كمان اسفيو من تان كغيران كي جزيا خي وسد اي حدا خدن صلام كلنا حدا ينبرن استبزي فابريكان دخلوا انت كونن خديو كنا يدليوني مغلصي يكون كراونتي እዚ ክርዳእና خلالو ኣብዚ ግዜ እዚ ታሪኻ ጽርግያ ዝበሰለ ግዜ ጽቡቕ ክዳን ዝኽደን ጸሊም ወይ ሓበሻ እዩ ጻዕሪ ኮሚኮኑን ሓንቲ ክዳን ኣነ ትምህርቲ ክጅምር ከለኹ ክሕስብ ይደለኒ ጽቡቕ ይኽደን ነይረ ድሕሪ 3 ወርሒ ምስ ረኣኹም ኣነ ጥራይ ክዳን ዝغير ኣነ ይኻ ዝደኸኹ ካብቲ ክላስ ኩሎም ደረጃ ስድሮም ኣብ ተማሃሩ ስራሕ ዘለዎም ገለ ተረዲኒ ሹ ብዙሕ ምቅያር ኣገዳሲ ከም ዘይኮነ ተንዘለዋኻ ኣጽሪኻ ኣጽፊፍካ መሓዝ እዩ مستعدخ خيدك كازغر اسجن متى نزراب يمصو زلو ገንዘብ ንኸተቀምጥ ዕድል ህባካዚ ካብ ዝመጽ ፋሽን ዝመጽ ገለኽት ገዝ ዓቕምኻሪ ካብ ዓቕምኻ መንባር ይኽብረካ ያብዛዓዲ ዝግድደካ ሰብ የለም ቢዮ ገዚ ካብ ዓበይቲ ትኮናት ገዝ ነው ብዓቕምኻ ክትነብር እዮም ዝኽብሩኻ ኣብሲ ስለዚ ብዓቕምና ትዝቤዛ ንገብሮ ድዩ ገለመለ ንገብሮ ድዩ ካብኡ ብዓቕምና ክንነብር ትኽኢልና መውላል ሕጂ ኣብ ክልተኹም መቕለየት ኣብዚ ከነመሃል ከልና ትሰርሕ ተኾይንካ ኣብዛዓዲ ይውሓድ ይብዛሕ ሚኒማም ሰላራ በስዊስ ለለ 10 ፍራንክ ያን ሰዓት ኣብ ማክዶናልድ ወይ ኣብ ትሕቲዞል ታይነ ማለትዩ ገንዘብሲ ኣለዎ ኦፍ ኮርስ ተአነባብራና ከም ካሮት ሀገራት አይኮነን ክራንካንስ እንከፍላለና ሼር እንከፍላለና ዝተፈላልዩ ነገራት ገዛ ክራይናውን ክቡርዩ እንዳዲና ትራንስፖርት ሕሱር አይኮነን በሜላን ተነርካ ጥራይኸት ወጽት ተخلንበር ልክ ጥራዊል ካንተ ኸትካ ተገንዘቡ እንኳ አኪ አخለካ ኸሊ ብፍላይ ስድራን ተለካ ማለት እዚ በቲ ኣብ እንግሊሽ እንታይብሎ ዲፌንስ ኤንድ ኦፌንስ ብሎ በሰርሕካ ገንዘብ ከተምጽ ኸልሃ ጽቡቕ ተምጽ ግን ኣብ ገዛ ንጥፋ ተሓዛ ገንዘብ ተዘይብልካ ኣያኽለካኒ ወላ ዝላዓለ ደሞዝ ወሰድ ንሪኦ ኣለና هنا ኣካይዳኻ ክሳብ ዘይኣረምካ ንዖሚ ተሰርሒ ትህቦም ጥራይኻ መወዳእታ ወርሒ ጥራይካ ከተርፍ ስለዚ እቲ ገንዘብ ዘምጻኻዮ ሜላ ክትገብረሉ ኣለካ ብዛዕባ ኢንቨስት ክትገብረሉ ትኽእል እቲ ገንዘብ ቶም ትንሰርሕ ሰባት ካብተን ዘለዋና ገንዘብ كل جزء ورحي كندي أغلنا كنكلالنا أب ورحي سانسي كندي ينجنزب زاد يعني إذا أنت فليتك كل جزء نسيفين كتجبر تخيلها وجي هذا جزء فلو يريخنونات كما تأكاي غلنديو السوق نقدفه أبتا ورحي جن أنس بخنديك حلفاز غل مستدراي نزيان تفليتك كل جزء نفسها كتقعد أرات في التنيخة كاب أكت حلف عيدلنيها كل كونستانت خاخنا بركن كلالنا هذا جزء كأير خليو جن زبادة جزء هذا عينة رينج كلونا لو نبرة الهوات هذا مقبول مبلغ عليه كونس جن أنها برخ هذا عينة كون خلاله
እጂ ተረፈካ ገንዘብ ከመይ ጌርካ ከተዋፍረ ትኽእል በይኑ ክገልጾ ይኽእል እቶም ኣብ ሶሻል ዘለና ስራሕ ዘይጀመርና ቀዳመይቲ ክፍላስ ደሊ at least 10% ስራሕ ክንሰርሕ ክንደሊ ክንክእል ኣለና ክሳብ ኣብ ሶሻል ዘለና ብዙሕ ዘሎ ጸጋታት ናይ ዝዓድው ናይ ምልከታናኒ ምክንያቱ ታ ሶሻል ትበሃል ኖት ሂል ፈያዞ ኣብ ግዜ ሽግር ጥራዮም ክሕግዙካ ዝደልዩ ኣብ ግዜ ሽግር ማለት እጂ ብርግ ሶሻል ክለዩ ዝግቦም ሰባት ኣለዉ ንዖም ኢኻ ተመስሪቱ እቲ ሲስተም ክትመጽእ ከለኻ ዝዓድ ሓንቲ ስለዘይ ትፈልጥ እግርኻ ክትክሉኻ ኣለዎ ሶሻል ንዑ ይዝጠቅም ወይ ከኣብ ዝዓዲ ናይ ኣእምሮ ጸገም ኣጋጢሞ ሞዲ ስንክልና ኣጋጢሞ ሞዲ ክሰርሕ ነዘይ ከኣለ ሰብካ ይግቦ ሶሻል ኢሎም እዮም ሲስተም ናቶም ኮይኑ ኤርትራውያን መጺና መጀመርያ ይቦምና ዓመት 2-3 ዓመት ድሕሪኡ ግን really 100% ተዘይረኺብና ወላ 10% ክንረክብ ክንክእል ኣለና ገለ ነገር ኮንትሪቢዩት ክንገብር ክንክእል ኣለና እንድሕር ገለ ነገር ካብተን ዘለዋና ገንዘብ ነበርክት ኣለና ዝኾነ ዕድላ ዘሎ ብዝዓዲ ክንጥቀመሉኹም ወሰል ኣለና ትሰርሕ ዲኻ እዮም ዝብሉኻ እምበር 100% ሰርሕ ዲኻ ዝብለካ የለን ይሰርሕ ትብል ቃል ግን ኣብ ብዙሕ ዕድላት ያ ተብለካ ዕድላት ተውበካ ማለት እዩ ስለዚ እዚኦም ነቶም ሶሻል ነቶም ሰርሑ ዘለው ግን ያ ዝተፈላለዩ ሜላታት ኣለና በበይኑ ክገልጾ ይኽእል ሕጂ ከተሃወሰና ንኽእል ሕጂ በቶም ናይ ስራሕ ዘይብሎም ወይ በቶም ብደገፍ ዝነብሩ ክንጅምር ስራሕ ምርካቦምን ዘይምርካቦምን ንጎን ገዲፍናዮ ብደገፍ ዝነብሩ ካብሃለው እንታይ ዕድላት ኣለዎም ንምውህላል ኣብ ቀዳመይቲ ኣብ ሶሻል ኩልና ነርና እንዲና ተቀዳመይቲ I don't know ናይ ካልኦት ቤራተርስ ወይ ሼፋት ታይብሎም ግን ንደቅኻ ገንዘብ ከተቀምጥ መሰል ኣለዎም ምክንያቱ ክፋል ናይ ትትኽፈሎ ዘለኻው ናይ ደቅኻ ኣለዎ ያው ደቅኻስ ክፋል ናቶም ይትገንዘብ ስለዚ ኣነ ኩሉ ግዜ ዘተባባዓ ክንገብራ ዝግባአና ሜቢ ኣብቲ ቅድሚ ሕጂ ተደገርና ክንጀምሮ ዘለና ብዓቕምና ማለት እዩ ነፍስ ወከፍቲ ህፃን ብኡ ብሽሙ ዝኸውን ሽፓር ኮንቶ ክንከፍት ክንከላልና መጀመርያ እንጂ ፖስት ፊናንስ ወይ UBS ወይ ክሬዲት ስዊስ ተኸይትኩም ይፈልጡ ወይ ምሶም ንደቀይ ሴቪንግ አካውንት ወይ ካ ኢንቨስትመንት አካውንት ክኸፍት ደልየ እንድሕሪልካዮ ይፈልጡ ወይ እድሚዩ ይሓቱኻ ገለ ይሓቱኻ ሓንቲ ክትፈልጣ ዘለካ ባሕጂ 100 ያ ተኣክል ለልዩ ከም ኣቕምኻ ሓደ ሰብ ዕሊልንስ ያብዚ ኣርከዩ ኣዲዩሲ ንሽተይ ከለስ ሓብታም ያጽቡቕ ስራሕ ነይሩ 500 ተቐምጠሉ ነይራ ክሳብ 25 ዓመት ዲገለ መንሰይ ምስኮነሲ ከባቢ ፍርቂ ሚሊዮን ገንዘብ ጸኒሕ ወይ ልካ አሰቦ ዝሰብ ከመይ ዓይነት መጻኢ ተደላዲሉሎ እጂ ክንዱ ክንገብር ኣለና ማለት ኣይኮንኩን ተገንዘብ ተቐሚጥናዮ ንዖምሲ ጽቡቕ መመስረትና ህይወቶም ክኾኖም ኾልዩ ዩኒቨርሲቲ ክመሃሩ ላብ ዘይክእሉ ደረጃ ኣካል ሃገር ከይዶም ክመሃሩ ይኽእሉ ካልእ ህይወት ክፍትኑ ኣብ ዘልዩሉ ግዜ ክፍትኑ ይኽእሉ በኮታስ ህይወቶምሲ ጽቡቕ ክጅምሩ ይኽእሉ ነዚ ንኽንገብር ሕጂ ኣብ ባንክ ከይድና ብስም ወደይ ሓንቲ ሽፓር ኮንቶ ክኸፍት ደልየ ኣለኹ እንተኢልካዮም ይተሓበሩኻ 100 ድያ 200 ድያ ከየብዛሕካ ዓቕምኻ ከይጎዳእኻ ማለት እዩ ትገብረሎም ብሽሞም ተኣቱ እታ ገንዘብ ኣብ ከመይ ኢኻ ኢንቨስት ትገብራ ኢሎም ይሓቱኻ ስለዚ ይርዳእካ ብዙሕ ወረቓቕቲ እዮም ድብኻ ክትብሎም ከለኻ ግን ንእሽተይ እንተኾይኑ ትቆልዓ ዘሎ ወዲ 5 ወዲ 4 ገለ እንድሕር ኮይኑ ዋላ ብሙሉ ኣብ ብርክታ ዝሓዘ ፖርትፎሊዮ እንተኢልካዮም ይርድኦም ይሶም ከምኡ ይነግሩኻ ምክንያቱ 10 ዓመት ስለ ዘለዎ ወይ 15 ዓመት ስለ ዘለዎ እቲ ዕዳጋ ላዕልን ታሕትን ክብል ከሎ ባዕሉ ክዕረዩ ግዜ የድልየካዩ 3 ዓመት ታሕቲ ገጽ ክወርድ ዝኽእል እቲ ማርኬት ድሕር 3 ዓመት ላዕሊ ከይድ ይኽእል እጂ ኣብ 4 ዓመት 5 ዓመት የዝደልዮ እቲ ገንዘብ እንተኢልካዮም ኩሉ ግዜ ከቢድ እዩ 10 ዓመት 20 ዓመት ኣለዎ እንድሕሪልካዮም ቀሊል እዩ እቲ ማርኬት ባዕሉ እዩ ዝእረም ስለዚ ተቐዳመይቲ ክንገብራ ንኽእል እዚያ ገንዘብ ንዓናውን ወቀሳ ሓልና ይጎድለና ማለት እዞም ቆልዑ ስታይ ገብሮን ካብ ትብል ተቐምጠሎም ኣይትነግሮም ኒኻ ኣብታ 18 ዓመት ድዩ ወላ 25 ዓመት ድዩ ሽዑት እዞም ሳቶምሲ ኢቭን ኣነ ዝብላ ኣላትኒ ኣብቲ ግዜ እትውን ከውፅዎ ይደልን እቲ ገንዘብ ተተኻኢሉ ንዖም ዳ ተረክቦም ግን ንዖምካ ንምህሮም ምክንያቱ ተን ገንዘብ 40 ዓመት ተጸኒሐን ከም ትኽብለካ ጸናሐኩ ኣዝዩ ዝተጋነነ ገንዘብ ይዝኾን በሚት ዝጀመርካዮ ክሳብ 200,000 300,000 400,000 ክበጽሕ ይኽእል ከምቲ ማርኬት ዝሰርሖ ማለት እዩ ግን ብጣዕሚ ጽቡቕ ውጽኢት ከምጽእ ይኽእል እዩ ንዖም ዋላ እንተ ነጊርካዮ እዚ ኣነ ኣቐሚጠልኩም ኣለኹ ብወስኹሉ ኢልካ ትምህሮም ጽባሕ ንጎ ኣነ ርግጸኛ ደቅኻ ወይ እቶም ቆልዑስ ብኸመይ ጽቡቕ ወለዶም ክኾርዑ ከም ዝኽእሉ እየ ዝፈለጥ ከም እንተጌርካ ኣለኹ
ዝኸበርኩም ሰማዕትና እዚ መደብ ገና ክቕጽልዩ ምኽንያቱ ኣብ ዕለታዊ መነባብሮና ኣገዳሲ ዝኾነ ሰፊሕ ሓሳባት የካፍለና ስለ ዘሎ ድሕሪ ዛ ደርፊ ተመሊስና ናባኻትኩም ከነብሎ ኢና ደጊምና ምክታልኩም ብኽብሪ ንዕድም أقراميتنا حلاف من قديم سوسو وايقرمو أنقيهم حلمنا أبزي حمرو كيسمر حسابنا مقنتي مقوقوس تحلفي عن جوار توقح تمسى امبر معالتا اللوا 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 سابن تدبي تاريخ كم تدبي تاريخ كم تدبي مسلم لبام زباهاي اقوى خيفكد عملن يالبوم بنالو يقصر رقحيت كرموم سابن تدبي تاريخ كم تدبي تاريخ كم تدبي زي اللوح مسلم لبام لبام زباهاي اقوى خيفكد عملن يالبوم بنالو يقصر رقحيت كرموم
ዝኸይድ ዕማም ብደቂቑ እኽለማይ ከይሓዘ ኩሉ ተዓጢቑ ከይተፈላለየ ውሒጡ ምራቑ ሽማግለ ሎሚ ጉዶም ዘይበሊ ዕማም ወፈራና ጠውዮሞ ንግሊ ኣብ ክንዲ ምህናታ ንስድራ መቅሊዑና ገበርዋ እንዳትገበቕሊ ሰበድኻም ብምሉእ ጉልበቱ ኣፍሲሱ ደሙ ከስኪሱ ኣዕፅምቱ ህድሙኡ ክሃንስ ኣብ ገዛእ መሬቱ ክዓርፍ ክቐስን ክበፅሕ ድልየቱ فناطح قياسا فلاطات كما قابلوا كمنا يقلهم قرات نتاف بركوت ما نبصح نقدم عجيلهم الملاس كلت تقم وداج فناطح قياسا فلاطات كما قابلوا كمنا يقلهم قرات نتاف بركوت ما نفتح نقدم عجيلهم الملاس كلت تقم باركتهمت معركتي هدمونا حقافيدنا سدرا وحسمان النتنا وفرا يقتل فغر سنيت وقع خبوريو صبح كين استنتن نوتات وفارو نهدمو دكبات أخيلو يوزي كنمكرنا يحوات مباركتهمت معركتي هدمونا حقافيدنا سدرا وحسمان النتنا وفراي قتل بفرن سميت وقع قبوريو صبح كين استنتن تاريخاوي ترستين اي كله معقوبي والنقر قدفنا نعان تمت مباركة الناس معركتي هدمونا حقافيتنا سدرا وحسمان النتنا وفراي قتل بفضرن سنيتن وقع قبوريو صبح كين استنتن أبينا عدما نزور يزفقد كالي كأناي موهلال حساب موصى كساب كندي كرد أنا زخيل انتاينا خنقبر زلنا نمانينا خنحط زلنا يا هجي السوق بتاعم قليلي ولا حر جزيتهم بانكتاتون يحطونا يمكو أبقى بانك أو كنت حاجة زمت لك انتاي خون كخاش بارك كنت دي تكبر بلها مانيات أبت بانك هنا نقمته زخوان يكون ولد يبلون بش خمان جنزب كنا قول لي زخيد مانياتو نايت بانك تكفليخا فلاس انفليشن زباله له عمد ገንዘብና ተዋጉና ጎደለይ ዝወድ ዝኸይድ ስለዚህ ክሳራት ራይዘሎ ህጂ ተኸዶም ፖስት ፊናንስ ይዝበስ حسب ዝጥቀም ፖስት ፊናንስ ኣብትን ዳቦስ አቡስ አንሶ ደልደ ኮነስ ፖስት ፊናንስ ባንክ እዩ ኣለዎም ባንክ ሎም ኣብታይሎም ኦፊስ ጃው ኸይድካ ኣነሲ ከምዝ ናይ ደቀሽ ፓር ኮንት ክገብር ደልየ ለኹን ተይድካን በጣም እዮም ተሕጎሱ
ምክንያቱ ከም ባንክ ቀዳማይ ስርሖም ኣብ ኢንቨስትመንት እዩ ትስኻብ ገንዘብ ተቐሚጡ ዘሎ ገንዘብና ሓንቲ ጥቕሚ የብሉና እዚ ግን ሓደ ካብቲ መንግስቲ ዘተባብዖ እዩ ዋላቶም ባንክታት ንዝደልይዎ እዩ ምክንያቱ ገንዘብካ ትቦም ኣለካ ከዋፍርዎ ግን እዚ ገንዘብ እዚ ድማ ክጠፋ ኣይክእልን እዩ ምክንያቱ ውሑስ እዩ ኣብ ከምዚ ዓይነት ኢንቨስትመንት ዝወፀ ገንዘብ መንግስቲ ይከላኸለሎ ናይ ቆልዑት ስለ ዝኾነ እዚ ዋላት ባንክ ክራሽ ተገይሩ እቲ ገንዘብ ኣይጠፍን እዩ መንግስቲ ስዊስ ኣለዎ ስታንዳርድ ፕሮቴክት ዝገብሮ ነዚ ናይ ቆልዑ ሴቪንግ ኣካውንት እጂ ብዘይ ገለ ፀገም ኣነ ከምዚ ኢለ ንወደይ ሽፓር ኮንቶ ኢንቨስትመንት ኮንቶ ላገን ኮንቶ ክኸፍት ደልየ ኣለኹ እንተልካዮም ይርድኦም እዩ እንታይ ክትብል ከም ዘለኻ መሰረታዊ ሕቶታት እዮም ተሓቱ ሓንቲ ታካሓትኩም ዝደልዩ ሓበሬታ ዝበልኩ ሓንቲ ኣብ ከመይ ዓይነት ፖርትፎሊዮ ኢኻ ትደሊ ይብሉኻ ክልተ ሰለስተ ዓይነት ምርጫ ኣለዎ እታ ሓንቲ ኣግሬሲቭ ይብልዋ ከምዚ ብምሉኡ ኤኩዊቲ ብርክታት ናይ ካምፓኒታት ብጣዕሚ እዩ ላዕልን ታሕትን ዝብል ኣብ ፋይናንስ ቮላቲሊቲ ይብልዎ ሞር ቮላታይል እዩ ግን ነዊሕ ዕድመ እንተለዎ ኮይኑ ትቆልዓቲ እቲ ገንዘብ ነዊሕ ግዜ እንድሕር ኮይኑ ፀገም የብሉ ብፍላይ ቆልዓ እንተ ኮይኑ ብምሉኡ ብርክታት ክኸውን ኣለዎ እዩ ዝበሃል ግዜ ስለ ዘለዎ እኹል ሕጂ ዕድመ ደረጃ የብሉን ወዲ 10 ዓመት ክኸውን ይኽእል ወዲ 7 ዓመት ግን መዓስ ክወስዶ እቲ ገንዘብ ይብልኻ ድሕሪ 18 ዓመት ክወስዶ ኮይኑ ሕጂ ወዲ 15 ዓመት ተሎ 3 ዓመት እዩ ዘሎ ስለዚ ብምሉእ ብርኪ ክኸውን የብሉን ኣብዚ ግዜ ምክንያቱ ኣብ ዕዳጋ ታሕቲ እንተወሪዱስ እቲ ገንዘብ ከይፀንቕ ወዲ 15 ዓመት እንተኮይኑ 18 ዓመት ክወስዶ ከም ዘይብሉ ክትነግርዎ ኣለኩም ኣብ 30 ዓመቱ ገለመለ እዚ ገንዘብ እዚ ኣብ ልዕሊኡ ክዓብዳ ኣንበር ንዑ ክሕሽ ከም ዘይብሉ ካልእ ክጥምት ከም ዘሎ በዓሉ ክነድቕ ከም ዘሎ ይፈልጥ ኣለዎ ግን ወዲ 15 ዓመት ኮይኑ ኢልካ ዘይምግባርካ ጌጋ እዩ ናይ 3 ዓመት ትገብሮስ ለውጥ ኣለዎ ይንዑ ወይ ኣትሊስት እቲ ባህሊ እውን ትምህሮ ኣለኻ ሎሚ ንነፍሱ ፅባሕ ንደቁ ክሕልፎ እዚኣ እታ ሪል ኣብ ስዊስ ክሳብ ነብር ዘለና ክንገብራ ዘለና ብግዲ እየ ዝብላነ ምክንያቱ እዚ ስልጡን ባህሊ እዩ ናይ ግድን እዩ ክኸልወና ኣብቶም ዝሰርሑ ድማ ካልእ ኣሎ መንገድታት ከምኡ ክድብሎ ዝደሊ ግን ዋላቶም ዝሰርሑ ንደቆም እዚኣሲ ንእሽተይ ክፋል ግድን ገብሩ ኣለዎም ኣብኡውን ሕጂ ክፍታ ናይ ህይወት ማለት ናይ ምቕፃል ኣብዛ ዓዲ ምስቲ ወረቓቕቲ ዝተሓዝ ኣሎ እሞ ምናልባት ናይ ገንዘብ ምውፃእን ዘይምውፃእን ሕቶ ብኸመይ ክፍታሕ ይኽእል ሓደ ብርግፅ እቶም ባንኪ እውን ወረቐት ኣለካ ይብሉ ኾን እዮም የብል ያነ ኤፍ ገለመለ እንተለካስ ዝኣብይ ይመስለንን ኤን እንተለካ ምናልባት ኣየፍቅዶ ንኾን እዮም ካብ ኤን ንላዕሊ ዘለና ወረቐት ግን ኣይ ቲንክ እቲ ገንዘብ ናትና እዩ ዝኾነ ግዜ እንቶም ቆልዑ ዝምልከት ገንዘብ እዩ ባዞ 6-7 ወረቐት ፈሪምካ ተቐምጦ ምስ መንግስቲ ዝተሓዝ የብሉን ባንኪ ፕራይቬት ባንክታት እዚ እቲ ገንዘብ ክወፅእ ይኽእል እዩ ካልኣይ እቲ of course ናብዚ ትቕመጥ ትነብር ተኾይንካ ይጥቕሚ ክህልዎ ዝኽእል እንድሕር ካብዚ ዓዲ ወፂኻ ክትከይድ ተኾይንካ ከተውፅኦ ኢኻ ቀልጢፍካ ስለ ተውፅኦ ድማ እቲ ንብሎ ዘለና ማጂክ ናይ ኮምፓውንዲንግ ብዙሕ ፅልዋ ክህልዎ ኣይኮነን ግን ገንዘብካ ሃበኒ ክትብሎስ ፀገም ዘለዎ ኣይመስለንን ብፍላይ ናይ ቆልዑ ተኾይኑ ይነግሩኻ እዮም ንስኻ ከተውፅኦ ይኮንካን እዮም ዝብሉኻ ምክንያቱ ፅባሕ ሓሳብካ ክትቀይር ትኽእል ኢኻ እዚ ገንዘብ እዚ ግን ንዖም ነቶም ቆልዑ ስለ ዝገበርካዮም ናቶም እዩ ንሳቶም እዮም ተሓተትናቱ ኣነ ኸ ይቕበላ እያ እዚኣ ምክንያቱ ንሕና ንደቂ ኢልካ ክትቀንቕን ኢኻ ሓውኻ ሊብያ ምሳተወካ ቅይራ ቢልካ ሓሳብ ኖ ከምኣ የላና ብዚኣ ፅብቕቲ እያ ከዓ ሓንሳብ ምሳተወት ናቶም እያ ገንዘብ እዚኣ ክትምህሮም ጥራይ ደለካ እንታይ ገብርልዎም ዘለዎ በርንሶም እዮም ከውፅዎ ፅባሕ ንጎ ግን ንደቅኻ ስለ ዝኾኑ ትነግሮም ግን ያ ንዖምሲ ኣዚ ሓደ ዋላ ንእሽተይ ይኹን እምበር ሓደ ፅቡቕ መጻኢ ክፈጥረሎም ዝኽእል ዓይነት ሲስተም እዩ ይብላኒ ሓራይ ኣብቲ ናይ ብስራሕ ደሞዝ ዝረኽቡ ክንመፅእ እዞም ሰባት እዚኦም ምናልባት ምስ ደረጃ ደሞዞም ዝኸይድ ኣገባብ ኣተዓሕዛ እንተልዩ እውን ኣስፋሕ ኣቢልካ ክትገልፀልና ያ ሕጂ ስራሕ ዝሰርሑ ሰባት ኣብ ስዊስ ብዙሕ ዕድላት ኣለዎ እቲ ኩሉ ክግበር ዝኽእል ሲ ናፃ ይንዖም ገዛ ምግዛእ ድዩ ኩሉ ነገር ክገብሩ ይኽእሉ እዮም ጥራይ ተዓቕሚ ይሃሉ ሕጂ እቲ ዝበፅሐ ግዜ ዝገብሩ ኣነ ኣብ መሳርሕተይ ዝሪኦ ማለት እዩ ኩሉ እቲ ብፍላይ ሽቶየር ትኸፍል እንድሕር ኮንካ ማለት እዩ ታክስ ትኸፍል ተኮንካ ኣብዛ ዓዲ ቀዳመይቲ ታክስ ኦፕቲማይዜሽን ይብልዎ ነቲ ናይቲ ሽቶየር ትኸፍሎ ገንዘብ ሲ ሽቶየር ክትከፍል ግዴታኻ እንድዩ ብዝተፈላለየ ብዝኾነ ይኹን መንገዲ ጌርካ ውሑድ ክትከፍል ብሕጋዊ መንገዲ ግን መሰልካ እዩ ድማ ብዙሕ ንመንግስቲ ስለ ዝኸፈልካ ወርቃዊ መዳልያ ይመፀካኒ እዚ ዝተፃሓፈ ሕጊ ክትጥንቀቕ ኣለካ
بستخلك متن كتوحد وقت كلا لك المنجست تخفله بحقه ومنقد مالتي تي اشتوير نخفله حدا دعبه كفال كون خلينا قالينا كوحد خلي مستزرا قال ماله ግን بمسرته እንታይ ክንገብር ንኽእል ወላ ውሕድ ንኸፍል ታልና ንዑን ከነጉድለ ንኽእል ኣብ ስዊስ ሰለስተ ዓይነት ኢንሹራንስ ኣሎ ቀዳማይት ኣሃፋዊ ብሎ ንኹሉ ሕጂ ነቶም ዓበይቲ ዘለዉ ነበርክቶ ማለት እዩ ገለ ክፋል ካብቲ ንኸፍሎ ንዑ ዝምልከት ኣሃፋው ግድን ኢኻ ትከፍሎ ዘለካ ካልኣይቲ ፔንሲዮን ካሰ ይብልዎ ከምዚ ፌስት ሽቴል ዘለዎም ሰባት ፔንሲዮን ካሰኻ ግድን ኢኻ ትከፍል ዘጅና ዓኻ እዩ صباح نجهو بفلاي صباح نجهو بتعمل كبيت كوين زلوا مزحجي بزح أرجيت زلوا بزعدي بمولو نسوم ساعته السيستم كمان يكون يستيل يتفلتنا لجن كساف حجي زلوا كابت دمسكا كباب سوس سامي تعويت كما تأكاي خلي بنسيون كاس تخفل تلغى يزبال زجن معاش جمير كاخد كفل عقداسي بسرعات سرشام مش تاجل هم سوزان تجمير كاي تمجي خان تجمير كا الله وسقى سالسي تجي توم زي جي 3% يو سون شو رايك كنا كندوخ متسكا تا سالسي تكفال دريت السويل يبلوا ثيرد بيلار يبال بالانجلش كلت اللو دريت السويل ا ام بي يبلوا هجي ابتا اك نزارب زيان تاي هجي تي تكلت بيلار زغبر كي اخلكا سلازخل سالسي بيلار كتجبر تقدد يقت منقسون يتبابعيو ناك تجبر تخين كات بنفيت ناتو تي اوز خيد جنزب اشتوي رايك فلالوني كتوصي تخلنها غلطيف كاغن اشتوي رايك تخفلوني كساب شحن شو عتميتين ماكسيمم يفكرك وقت كتقبل هجي نزبس حير تراين تي كلي 5 شهر 4 شهر زخفلو بزح نجر كابتي تاكس كفلو زغبا جنزب شو عتشح شدشت الشح دي كفلو له كون كله بدعمي بنفيت له وحود اشتوي كفلو كله مالتي نتل اليوزر لون يحجزوا يز مالتي اتعرب ايتي عبز قرب انا وندي فلطا زنبركم مالتيو نحنا ايرتراويان بفلاي زوم ببحري بقله ديومينا دمصانا ابتسرح دمغينا سلازاتنا غاب لنا تي دي كفلنا عامتات هجي نعو تمليسنا نكفلو لنا خلينا طيجي انس دمغي مصي بزعدي تي ناتي بنسيون كاسس وحود يزلن تبلو مستنات كامبانيك تزرارب عليك شعو اوكي مو كتبركت تخلي خايب لغه هو خبركت تخليلك كتبركت تخلي غاز جي او تبركته دما اشتوير يتخفللوني غاين نم اشتوير مقدال نازلنا بنياتو اشتوير بتعمي حساي اندحري نمنجست تكفلو خلها نعا خازي تقملو نحج مالتي تمنجست ግን بخال መንገድ ከተበል ተደሊ خايدل يكاي بخمزه نز بلو زلو حقا መንገድ ከተብሎን ተخيلካ ጥበብናት ካይ كمزي غيرنا تشتوير نخفلو كنبدلو نخلينا ستيل ግን ገንዘብ كترفنا خلي نتيجه ترفنا انتي كنغبرو نخل بزعبو يخزارب دليل له تقندي زيجي كله اشتوير دغدللنا كعوتنا زخلاب نتناو حق زي مالتي ابتسال سايجي ترفنا ገንዘብ انتي كنغبرو نخل كمتم ناي قلعوت ناتنا شبار كونتو نكفل نخلينا مجمريا مالتي شبار كونتو كيت كا بانكا انا شبار كونتو خف دليل له تقول اوكي مرحبا يبلغا منالبات 0.5% ولدك بوها خلونو عامت it's okay كاب زيرو حيشو قرب تلاقي مستوى على اللي تجنزبك investment options صار له بزعدي يجي كله بانكتات جنزب تلقى يقدر يقربوكم يمدولوا لكم يام investment قبل الكات اللي دي خاقله يبلغها صبغا يكونن كل جزء بانكتات بمصيوم كحطوها خلو نطقمو يم زمصو خان طقم خا يكونن نطقم خا خم زاربو زلو كمنو خا غنفتنيا ابز زلنا غزي تكنولوجي استفلالي عدلات فطيرنا له ساتم دما كمزي اونلاين بانكتات አለው ወይ كمزي حسابات بانكتات አለው نتجنزبك ابتدل خي عينت ኢንቨስትመንት ምርጫ ከተዋፍረ ይፈቀዱልካ ግን በጣም ውሑድ ተኸፍል ዓመት አብ ባሊቢስ ወይ ተማ ቤት ማክታት ተኸንካ አነ ፈቲኔ ብዙሕ እዮም ዝሓጥኻ 2% 3% ወይ ገለ ንሕና ክንወስድ ኢና ካብቲ ወለድ ብልኻ 2% ኣዝዩ ብዙሕ ኣብቶም ባንክራት ድብለካ ደሎ ኸጂ ሜቢ 0.5 0.6 0.7% እዮም ተወሲዶም ልካ ስለዚ ብኸምኡ ገንዘብካ ከመይ ጌርካ ተዋፍሮ ኣገዳሲ እሱ ምክንያቱ ከምቲ ንስኻ ትሰርሖ ዘለካ ገንዘብካውን ጎንኻ ተሰሪሑ ሓገዝ የምፃልካ እዩ ካብ ስቂሉ ተዘለወካ ውሑዳት ተኸዚነ ናው ዝነብራ ሰተውን ብዓቕመን ክሰርሓን ተኽኢለን يحجزها خالد مع عبد الله خيا جزء دم أنا يأخلني تطوق بلين تلك كل جزء فلكسبلي تجذب كاتوزده مالتي الجزء نتي عبد تناو حك عالسي بدعمي يزحب جزاك عشر عام 3 عامات بدعمي لو تزرلو 300 300 أو أنت تسد أنت لها عبد تستلو حاجة جزء بزح وتصيد كم تخلي منياته
أبز حلفة 100 عامت 4 عامت 5 عامت ترينات ستوك ماركت 9% عامت يزملس نيرو 9% أزي بزح ولا جزا خا خندوق ملسل كايكلني زي ستوك ماركت تزبلت عدل زفب سلازخونه كنت قمولو خنكلالنا ግን ያ ዝያዳ ፍቁርብ አፍልጦ ካይደልዮ ይስቂልካ ጥሪልካ ለትወርት ገዞ ነገር አይቆረን ቁርብ አፍልጦን አገባብን አለው ተخلوታት ናይ ክሳራ ማለት ሰብ ይፈርህ ኣብዛ ኣብ ወፍሪ ምስ መጻእካ ተخلو ክሳራ ወይ ሪስክ ዝብላሎ ሕጂቲ ዝዋሓደ ተخلو ክሳራ ዘለዎ بوحد مس ገንዘብ ምስ ርእስ ማልካ ካትርፈካ ዝኽእል አገባባት በኸመዮም ክፈልጥዎም ዞም ኦፈርት በኸመይኩም ፈልጦ ነኽእል ያ ሕጂ ልክ እቲ ኢንቨስትመንት ትብል ቃል ብዘይ ሪስክ የላን ታ ሪስክ ዘይብል ኢንቨስትመንት የላን ወላ ገንዘብ ካብ ገዛኻ ተቀምጦ ካለካ there is risk ሰብሰቢሩ መጽ ኮዝ ዘኽእል እዩ እትገደደ ሪስክ ላካ ስለዚ ሪስክ ኩሉ ግዜ ኣሎ ትሕተንታይ ከመይ ጌርና ነዚ ሪስክ ነግድሎ ነውሕዶ ያ ትሕቶ هجي اب فاينانس ريسك بخمي تقدلو هذا دايفرسيفيكيشن يبلو تنسخا انفست قبرو لا عودت استفل عليك خونك خلالو اب عدنا الريا خلنا دايفرسيفيكيشن بخمي يبلو جرات هلك اب كرند روين جراتنات كا ماينت زي هريمو اخي لكاي جراتنات كا جن امولي ارترا استفل عليك ابوتات هلكا ادلالو اب بزح ارترا قالوا انت زي هريمو اب قالوا يسكهرمي ስለዚህ ከምዝ በአይነት ኢንቨስትመንት ተለካ ተሓደን ተወዲቁ ተሓደ ይደግፈካ ማለት ኩሉ ግዜ ብውሑድ ኣብ ከባቢ ዚሮ ከምጽ ሓካ ዝኽእል ዓይነት ፖርቶፎሊዮ ክትመርጽ ትኽእል ኢኻ ሕጂ እቲ again እቲ ሪስክ ስኻ ትጻወሮ ትኽእል ብጣዕሚ ወሳነ ኢንቨስትመንት ብኸመይ ያነ ሕጂ ከይፈልጥካ ክትገብሮ ይብልካ ንብልካ ባንክስ ክዛረቡኻ ከለው ናትካ ሪስክ ለበላይ ግድሶምኒ ወሓድካ እዮም ገለ ሕቶታት ግን ትትምልሶ ስኻ ስለዘይ ትፈልጦ ንዓም ብጥዕማዮም ገብሩ ዝኽእሉ ሕጂ በቲ ብዙሕ ይኽፍልካ ጥራይ ዘይኮነ ወላ ትዝገብሮ ኢንቨስትመንት እውን ከይጠቕመካ ኸሊ هذا سب ريسك تراي تفرح واحد ريسك زالو انفستمنت لو ግን ተመለሰና ተኸውሑድ እዩ ንሽተ ሪስክ ወስድካ ብዙሕ ገንዘብ ኮስደ ዝባሃል የለን ግን ብዙሕ ሪስክ ስለዝወሰድካ ብዙሕ ገንዘብ ከምጽያኻ የለን እጂ ነቲ ሪስክን ነቲ መለሰናት ካንስ ሪሊ ኮምቢኔሽን ክትፈጥረሉ ትክላለካ ኣብይ ኻደሎ ትፍልሊና ኢንቨስትመንት እጂ ነዚ እድላት ዘሁበካ ፕላትፎርም ታታሎ የርኤካ እኔ ሪስክ ሌቨል ይኻደሊ maximum risk zero خبره انتلكا اوبشن يبقى انت عينت بورتفوليو تمرص كم زلكا شو يريك انا ريسك زيرو يزدلي دايفرسيفيكيشن كا ماكسيمم خبره يدل انتلكا ادلي بقى جنت ملسا كاو ترخبه وحد زبلي عقابي خنا اخر ريسك سلا دفرهكا قال سب جن انا زلا على ملسا يزدل زبلالو يرقصنيا معصب يقوم زبل بفلنا عشتو معناته غزي يلو ادمن بعلو كندي عمت انفست قبره ترى سلا زلو بزح ريسك وسيده ግን መለሰናታይ ብዙሕ ኮነ ለይዝ ደል ዝብላሉ እጅሱ ከም ክትገብር ትኽእል ኢኻ አለና አሻነ ኸመይ ዝተባበዙ ጊዜ ምክንያቱ 10 ዓመት ተቀምጠላ ተለኻ 30 ዓመት ተለካ በጊዜ በሕጂ ወላ ሪስክ ዓብ ተገርካ ማርኬት ኣብ ሎንግ ተርም ኩሉ ጊዜ ዊን ይዝገብር ኣብ ሾርት ተርም ዳይ ፍላክቹዌት ዝገብር መር ኣብ ሎንግ ተርም ማርኬት ኣብ ዝሓለፈ 100 ዓመት ሓንቲ ቪዲዮ ገይረ ነይረ ቪዲዮ ታተሪኻ ዝሓለፈ 100 ዓመት ተመሊሰ ነይረ ነይረ ስቶክ ማርኬት ኩሉ ጊዜ ይዛዕብ ነይሩ 10 ዓመት በብ 10 ዓመት መቃቂለ ኻርየ ነይረ ኣብቲ መቃቂልካ ክትሪኦ ከለኻ ብገለ ግዜ ታሕቲ ይወርድ ነይሩ ስቶክ ማርኬት ኣብተን 10 ዓመት ተንደራ ኢንቨስት ጌርካ ነይርካ ከሲርካ ኣለኻ ዝሓለፈ 100 ዓመት ተሪኻ ግን ስቶክ ማርኬት ሪማርካብል ዝኾነ ውጽኢት ነይርዎ ስለዚ ኩሉ ግዜ ትናትካ ረብሓን ትናትካ ድሌታትን ትናትካ ምርጫታትን ይዝውስኑ እንተ ዓይነት ኢንቨስትመንት ትገብር ነዚ ኻፍልጠት የድልየዩ ወላብታ ቪዲዮ ስኻዝ ዘርጋሕካ ሓንቲ ተደጋጋሚ ትመጽእ ሰብ ግን ክርዳእ ዝደሊ ዛ ስቶክ ማርኬት ትብል እንታይ ስቶክ ማርኬት ዝበሃል ካምፓኒ እዘን ኩለን ብርክታት UBS ባንክ ሎ ክሬዲት ስዊስ ሮሽ ኖቫርቲስ ኩለን ካምፓኒታት ዚኣተን ብብርኪን ዝውነና ወነንቲ ብርኪዮም ዝውነና እንታይ ማለት በኋላ ዘራረባ ሓንቲ ብርኪ ካብቲ ስቶክ ማርኬት ናይ ሮሽ ተገዚኻ ክንድታት ዝገዛኻያ ዋንነት ኣለ ካብታ ካምፓኒ ተኸሲባ ክንድታናትካ ትበጽሓካያ ካብቲ መክሰብ ሓንቲ ሳንቲም ዲያ 2 ሳንቲም ዲያ ትበጽሓካያ ናታ ማርኬት ናታ ዋንነት ናታ ኣለካ ማለት እዩ እጂ ኮምቢኔሽን ናይ ኩሉ ስቶክ ማርኬት ንብሎ ኩለንተን ካምፓኒታትን ናተን ምስኣከብከ ስቶክ ማርኬት ይበሃል እጂ ኣብ ስዊስ ብፍላይ SMI ክበሃል ሰሚዕኩም ኣለዎም SMI እንታይ ማለት እዩ تنزعبي 10 كامبانيات ناي سويس بعال نسله بعال نوفارتيس بعال روش بعال UBS كريديت سويس كملوا عبيت 10 كامبانيات كومتات كلن تاكيبا
بمول الستوك ماركت تغيرو قطبا ناي سويس ريبريزنت يغبرا هجي اس ام اي جرين لعل قيدو تيلوم ستوك ماركت ناي سويس صبق نيرو معناتي مشيت كل زي انا بزنس نيوز على اس ام اي تحت وريد انت قينو زحلف اجي كلتا من قال غبر ستوك ماركت تحت وريد نيرو تمغنيات زفلط سب يالن معاسي ودقون زفلط سب يالن جن انتي مالتي ابت غزيتي ماركتي تحت وريد له مالتي قطبا ناي سويس تحت وريد له ديكونس توم ستوك ماركت توم وننتش عام على كسيرو مالو كلتا شنشو ما تذكرون تنكم ستوك ماركت كراش غير كبحال كله كابت ترز نبره 30% 4% تحت وريد شعام على تجزي خان تنيركا نصبحيتن تحت وريقو 100 شح نهرا وافير كان يركا 30 شح قليل له شعام عالتي كم زي وتي ستوك ماركت جن كاكل تشنش عتنك صح جخن ريا خلنا تاريخاوي زخونه عبيت ياري جل ستوك ماركت الجي ستوك ماركت كنبل كلنا تنك كلن كامبانيات نفسه كف كامباني انت مالتيو زخونه كامباني نبرتها تفري شيء دما شيء قدما مخسب يتكبر اندهر مخسب غيرا بفلاي كل غزي عمد كجمر كل حجاب باجيت بروسيس على نبنات كامباني نعمتا كندي كنكسب كم زلنا بلان غيرنا لنا كندي كنكسب علينا كندي ماشينز كنشيط علينا بخندي كنشوط علينا كل بلان غيرنا لنا اذا بلان زي نتنا بزنقدا ستوك ماركت زلو كامبانيات ناناليسيس نغروميخا اوريدي جابتي ستوك برايس ناتا اتيلو زحبريتازي دحر ثلاثه ورحي موداتا ورحي ثلاثه كورتل ريبورتس بالالو ابو كمين غيرن تزبلو اس غيرن اودو يره كابت زبلو مليون خسب يزبلو مليونن غلن غيره ستوك برايس ناتا حافي بالمعناتو سبات تايبل او اذا كامباني زياس كندزي لاله ليتو مصالا يبلو كندزي كمصي لا نيرات حجين توديقا غن او توم وننتنات اذا كامباني زياس لا يلوم كشوطو يجمرو تاخون ستوك برايس ناتا ناغودل خيد مالت ازي يونت ستوك ماركت دمر وصي زريو بملا ناي سويس ماركت فرانك كبيرو ندقك شطات زي كيلو انتي كونت ستوك ماركت ناي سويس تحت جزء يزورد معناته بملا انت كامبانيات يخسر سلازلو كم زحجي زلو فرانك قرب اغانصار يورو غديل سلازلو ببزحن شيء سلازلنا تن كامبانيات بملا مخسبن كابتز تصبيله على انت خيدخه اندكس ناي سويس ماركت من لعل جزء خيت انتي مالتي قطبا ناي سويس كاي حبلو مالتي اجي تنبرد شطو كم تزبلو دي شطالو كم تزدلو يوم مخسب ديم صالو نس دمر نايتن كلن كامبانياتيو ستوك ماركت زبال جيب بزح غزي حساب كونفيوزد دقوم بالستوك ماركت فاينانشال ماركت كل زقالات دبالق سلازخونه كم زغيرنا غلا بيلنا نري نغل اجي كل غزي تاعنا انفستمنت زبلون اب اندكسز زبال اندكسز زبال لك ان السويس ماركت اس ام ايز بالك كوبيز غبرو وين امريكا اس اي بي 500 زبلون تنعبي 500 كامبانيات نعوز حازه اندكس الله توم زبلت انفسترز نعنانتهم ابتعود زي لنا كم نغبريهم زتبابعنا معناته بعلخا ناي ابل كغزيه ناي جوجل كغزيه ناي روش كغزيه الكعوت يلن معناته انتي نفلطن احنا انتي غبر الله زي لو من كميلان صباح نغو تحت توريد كثير كلا ناي تبملو ماركت نشتي كفال غزي خدخيت لها كن شانس لك اخذ عوت بركت ماركت امو كل غزيه ابز حلفه 100 عام نلعل غصي زخيد نيرو 100 عامكم انتو خيدو حجونكم وخيدي لك تعمل مالتي بجي بغلي لهم بلاك غل مرقلل كاي كون بغلي لو ترطو حجي نز ستوك ماركت زونن اكال الله مالت دي نحنا خيدنا كابو خنا وفر مالت نخل خواها هدلنا زخل كما يغيرنا انا خنوفر نامننا نخيد نزم كلن زلو اماراتيታት تتقيمو نت نحنا نوفر ገንዘብ ካብ ሓደ ናብ ካልእ ከሰጋግረልና ይኽእል ኢልካ ነርካሞ ስኻጥራይነት ስቶክ መምራጽ ስቶክ መስመረጽካ ግን ድሕሪኡ ሓንቲ ተኸሲራ ኣብታ ሓንቲ ዘይተኸስር ከዋፍረልካ ዝኽእል እዚ ኣገባብ እዚ ኸመይ ይበስ ሕጂ እቲ ዝዓበ ምስጢር ስንዲዩ ኣብዚ ዘለና ቀደም ተቀደም ግዜ 10 ዓመት 10 ዓመት ስቶክ ብሮከርስ ባሃሉ ነይሮም ትድውለሎም ኣቱም ሰባት ኣነ ኢንቨስት ክገብር ደልየ ኣለኹ ጅሳቶም እንታይ ዓይነት ትድልየታት ካርዮም እንታይ ዓይነት ፖርትፎሊዮ ድልየካ ይቕሙልካ ገንዘብ ካይወስዱ ማለት እዩ ሎሚ ግን ብፍላይ ኣብዚ ሓለፈ 4 5 6 ዓመት ፊንቴክ ዝበሃል ኢንዱስትሪ ኣብቲ ናይ ፋይናንስ ዓውዲ ብጣዕሚ ዝምዕብል ዘሎ እንታይ ማለት እዩ ንዓና ነቶም ኖርማል ሰባቱን ተዋሳእትን ኣቱ ክንገብር ዕድል ገይሮም ዕድል ሂቦምና ኣሎ መንጎኛ ሰብ ዘይብሉ በዓልና እውን ክንዋሳእ ከም ንኽእል ሕጂ ፕላትፎርምታት ኣለው ከም ዝልክ ፌስቡክ ቻት እናገበርና ብጥርሑ ሰባት ንረኽበደልና ከምኡ ፕላትፎርምታት ኣለው ብጥርሑ እኳ ይኮኑ ትኸፍለሎም ይሓስብ እጂ የርእዩኻ እንታይ ዓይነት ኢንቨስትመንት ከም ትደሊ ሕቶታት ሓቱኻ
نخندي خطلو تجنزب انتهي علامها قال ملقلا شعون عريوم كابتز ملس كحتو امبار كابتز رجر كان دوموس كان سدرا خان رينا إذا عينت بورتفوليو نعخاس يسمع معك عيب لغة اجي انا اجي قرب ابتعود سلسته مهار كنت تزبل وون اي قبلوني ناتي ديفينيشن ونس خليه نتساوتم ذهبون بورتفوليو قرب ادجست غيريو مغنياتو بناتي رديت سويس نبعلا نشتيا سويسي 1% نا عالم قطبيات ريبريزنت تغيرا مولو بورتفوليو ناتي اب سويس تراي كبلي دلني مغنياتو سويس بتعم صبو كل امريكا حما انت خوينا كامبانيات ناي سويس مبزحتني زخسره اب امريكا زياده سلشطو كومون اوروبا حبرت كومون تشاينا ترايس حما انت خيدا ستوك ماركت ناي سويس الوالو لازم انت يقبر دلانه قرب ولا كابت ناي سويس ماركت وصي لون كابنا على امريكاون يوسخ ليه قرب معناته دايفرسيفيكيشن اقداسيو اب سويس حما خون كله اب امريكا صبقت كيتخلخه كومون تشاينا وساسكا نجي الساناتي وسخل جن التنساتهم زبخاون بتاع مصبقي اوريدي نزي درجه زين خبصح ازي بزح فلطات يزليكا جن نزي سريها ملكالو نعات راي تقبل كان تخيتكا you can be fine up long term كل غزي زي اب تناوع غزينا نزارب زلنا لو ميتي خايو كم زلو تراخ كاصبحت مصكاي كون زي قرب غزي لي compounding غزي لي نخسره التي investment opportunity جن مستنات كادليتات زخيت كبوخا زقول بلاتفورمز الله بزي غزي زي كلتش 3 4 5 عامات يمغيروم زلو كلهم صعدوا تفلطوا ما يكونون بزح سبا يكونون تفلطوا ስለዚህ لو من تجميرناون كندي سبات بليصنا لنا مالتي يقبل زغل ግን ያ بعفشا كيدكم بعرفون برو كبتبلن سبقرو كبر يبل እንዲው بستقاله متن انا كمو فيديو قبري كمي غير كاسبات كتقملو يخلو زحجز ነገር كفتن يفتنالو خابتن اشناش زبركتو زلهم يا انا ادفايس كبو ما يدلني مهنيات انا فاينانشال ادفايزر ايكونكم انا ግን نعخا كل زولت فلطات يحبركا ابت توسنو لدرجه يصحك وسانه نسخه ولاتم بانك جد بلاك الله اينوسنال كان يوم دبلغا نحنا زي مسلينا نبلاكا التشويس قناتك تمرجاناتك يسخاغات وسندلك صباح نغو نسب كتب لي بالك تماهر فلت وسنكا راي جورجو اب مودعتا زرربنا وي قال محتاتنا كابتا مكروخا كابز النسخه تمهرو زلها ويا بيوتيوب تزرقعو زلها كاب زيرو تبقيسو كخيد زلو سب زي كونس قال افلوط اهلي وانت خدي زياده حجي اتما بقس حساب كابي كرخ بيخل بخميك كرخ بيخل حجي يفلالي درجات مرتاتنا يفلالن ديو اتيوم صبوق ناي انجليشن ناي جيرمانن افلطو زلو زيت ود تتقامكا ازي بزح كونتنت يزلو اب انترنت اب يوتيوب اب بلاتفورمز مصحفتي فل يعني مصحفتي يزلو انتن بيبكالو ما نوبرول زلنا غزيت زبلص غزيي بزي مغنان كل ነገር تقرب الكالو طرايا افكام كتول كاري كل مونياتو مسلكا مغحس لزخون كل ነገር አለው بقليل هجتهم ካለ ብዙ ዴታ ማህርና ወይ ብዙ ነገራት ከነበለ ደርካና ቀሲሎም ነተናተ ቪዲዮ ታተሪዮም መውን ኦሬዲ መበገስ ፈሊጦማለው እጂ ጥሪል ካዝግበር አይኮነን እቲ ቪዲዮ ተሐጸርቲ ኢንተሪዮም ኮይኖም ኣብ ጆርጅ ድራር ዝብል አምናተ አካውንት ወይ ፋይናንስ ነኤርትራውያን ወይ ትምርት ፋይናንስ ትግርኛ አገልግሎት ዝብላለው በሆም ክሮቦ ሆላ ዩቲዩብ ንዑን ተተጠቂሞም ኦሬዲ ገለ ስቴፕስ ሓሊፎም አለው ለሁሉ አሁን ታይገልጽ ያለው ናአሽ ተምብሮ ገንዘብ ኣብ ነውሕ ክሳዕ ክንደይ ከም ዝዕውታ ካዘሪ ቪዲዮ ገረለው ምክንያቱ ኩሉ ሰብ ክረክባ ይክልኒ تزغرم زيانه سب كم زي دي فلتنا يلك حماق سمعو كم زي بلخ نغركا انا بفاينانس تماهيره بزح غزي جن وسيد لين بعلي كجمرو ما يادو تنمهارو كمي غيرن كامبانيتات يسرحنبر كمي غير كاسخات سرح ايبلكاني مستيا بيرترا زي كل نغرات يلن كم حسابون يلن ابو اجي كاب زيرو سلن بغاسنا هنا قرب قسيلو زردانا يدل يجي حدا كابو انا علامه نسي تسب نزك فلطو كل سبدما بعامه تقملو ركق فلطت كل كردون تلكا 100 عام كدليكاي فنياتو حد بليونات طيب تريليونات ገንዘብ زصاوت اندستري نزارب زلنا بكل فلط انت تلكا بليونر كنت خليخا فنياتو تمزعبي بليونرات ابزعود زواسو ازيو عبي اندستريو ازيو ناي هابتي فابريكايو جن
بعقمنا ننعشنا بركتنا كنعبيلو نخل مدرك كفترلنا زخل جن حبريتا أنا يقرب على الله قرب يون even كسب كندي نت بفلاي نسوي زغمات مالتيو تناتي تمرتي مور نعم كذا كم خلي وهذا نسوي سلز زغمات بعلى أمريكا زلهم بتاع من ديز تكم جن نسوي زغماتو practical زخون حبريتا كم مغلي أبو سلز تكم ولا أنا أبو تمهير أبو سلز نبرز الله مالت جي يا تنعور يوم كلا بيوتيوب زيت عدنا فلت أتيزلا أبزق زي أنا كمهارة كال كنز ولا سب سنة ترايد بلان تمرتي كاباب زلنا أدمن تحتي كبلت أي كني نزل علم probably تهري قرب عامتات زاب يوتيوب بنات أزلوا بنات أخونا يكونن أبزق جزلنا مدرهجن حبشة 900 درفتات يخريها لزعل زل يوتيوب جن تزعبين تزبلت أنت ذهبت من يونيفرسنا عالمي زخونا في الدفرات تمالسي مقام كمي دخونا جزيس كمي غير هم تكمل لاست تشجيره يوتيوب أتيس تا ماركام سابقة تمام غير كمي غير خفت علني مي غير خلق بالني مي غير خلق علني تاخ قبر على ريني 5 سنتي ما يكفل كون كابز بلز مدرخ صابين اخنلو جاب سويزرلاند حبمولنا يوتيوب ابيدنا يزل ስለዚህ ሪል ነተዛለና ጸጋታት ክንጥቀመለ አለና ኮምፕሌን ገብሬብና ካለ ክንደይ ሰባት ባል አሜሪካ በፍላይ አብ ሃይ ስኩል ዝገደፎ ሚሊዮን ራቲም ኮይኖም ሆም ባል ዩቲዩብ ባል ፌስቡክ ባል ኢንስታግራም ዘማዓልታዊ ማዓት ግዜ ነጥፋል ዘለና ናይ ገንዘብ ፋብሪካታት እዮም እዚኦም ድሕሪ ሪል ተረዲኻዮ ክትርድኦም ከመይ ጌርካ ክትርድኦም ዝገልጽ ኮንተንት ኻ ምልዩ ላቦም ጥራይ ንዑ ክደልኽ ትክላለካ ስኻ ባዕሉ መጸካኒ درقول لك درفي فيلمي تراين دري تروح هنكا فيسبوك لك نعني زباك يوتيوب درفن مزمورن تسمنت لها بانجيري زدفا كاسات اصقم زلا نايت مرتك تسمنت جميل كاغي نعنت رايك يسدلك ስለዚህ ከነሰውላለና ታይን ርለና ማይክ ስትደለኻ ብዘለና ግዜ ማይ በብዝሕ ዝብኻ ኮካ ስትደለኻ በብዝሕ ኮካ ይዝመጸካ ከተሰውል ግን አለካ እዚ ኩሉ ዝገብሮ ዘሎ ይጣቅመን ዲና ይክንብላለና ስለዚህ ሳጥራያነ ከምክር ዝገንበር كل ነገር استقرب يا بزق زي رايم باركس جورج درار سلت ذهبكانا تمهرتن سلت زوفخا غزين بشم راديو برهانن سماعتان نمسغناكا ابصراحكا عوتنا سالطون من كبرت يابلنا يغني لي عبدو محمد عندو نحناون نزي تحستوزي سلازقرب كالنا مس غاشاخا ازينا اينا نمسكنكا ازيو اقداسن مساتن زخونه حساباتيكم هيكمنا خابزي ازغبركمو علال ازيو مهار زخونه حسابات اينا رخيبنا مخنياتو بزح زغودلنا ነገር ከም ዘሎ ፍላይ ካና በደቃ አንስቲና ዝቀንዐ ጸቂጡ ዝተዛረበሉ ጉዳይ ኩላትና ካብኡ ክንመሃር ተስፋ ይገብር እምባራ ብዝተፈላለየ ከባቢታት ብምዃን ንመደባትና ክትከታተሉ ጽናሕኩም ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ንሎሚ ተዳልዩ ዝነበረ ትሕዝቶና ኣብዚ ተዛዚሙሎ ክሳብ ዝመጽእ ወርሒ ብኻልእ ትሕዝቶ ንራኸብ ኣብዚ ዘለናዮ ሰላምን ጥዕናን ንኹልና
أخي بارك من قولو ململيسية بذي معها من بارا يكونني يكودر بسني سبا فسسك مسن تبالكي ليلة من منسي يقوم أنا أخي كسلم لما فنجلي عند أخي قلبي تسلي بايا بقى أخي ولا لا عين وحصار كم برهلي تويا أخي عبز بانك زتحاس لي تري تقرب لك تمتومو وقوتنا كحتنا خنزومو عسرك عسركي كخيد وعيلة مروح دمسخي سمعتك عيلة كحنا حلفاني وبزي ودعني طب لحلفاني أتخب بحر خبري السخت مسلينا عيدنا عيدو ولدك سدوم حجل حجلو خشلاني تيجي خناعي ويزرع الولا كابتي ميربانا أفتك جزانا حلف كم دبنا حناني حناني شتا خشلاني تيجي خناعي ويزرع الولا فسس تبالكي ليلة من مسيح ومناقي اسلم لما فنجلي عندك قلبي تسلي بايا بقاقي ولا لا عين وحصار كم برهلي سويا أخي أبزرك زتحازلي تري تقرب لك تمتومو ما كحنا خنزومو أنت خعبت كتسلل دلي عني ساخانا براس كنت يكون مطعمي السكت مسلي مريم كمتيلا كالكلب قبلا وحول العلا حناني حناني بتغرف حناني ونانا أميني كستما قر علي كيفاي تغليلك تصنع توعيلك كحتاكو كحتايو كما سكن غيلك ربع عدني زلالي مسمع حزاقي حويت لسعد زلالي مسمع زناقا عبلسة صح عدني زلالي مسمع حزاقي عبلسة صح عدني تحوس مسمع زناقا عبربا لسعدني زلالي مسمع حزاقي حويت لسعد تحوس مسمع حزاقا عبلسة لسعدني زلالي مسمع حزاقي حريكي كبورا زنا عدنا كما بيكا مركا تباي مسكونا مسنتا اللي بهديكا كبوا بزن عدنا
كقرازنا عدنا بمنتايه ملك عتباي مسكونة مسطا